ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك سەيرىمەنلەر. چۈشۈڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈنكى سۆھبىتىمىزگە ۋاقتىڭلارنى چىقىرىپ قوشۇلغىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. مېنىڭ ئىسمىم ئايتۈرك تاشپولات. مەن يېقىندا سايلامدىن، 10-ئايدا بولغان سايلامدىن تاللىنىپ چىققان يېڭى ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى ھەيئەتلىرىدىن بىرسى بولىمەن. ماڭا قوشۇلغان زۇبەيرە خانىم بار. ئۆزىڭىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەمسىز يا مەن تونۇشتۇرايمۇ؟ سىز تونۇشتۇرسىڭىزمۇ مەيلى، ئەگەر بىرەر سوئال مەن جاۋاب بەرسەم بولىدۇ. ھە، ماقۇل. زۇبەيرە خانىم ۋە كېيىن يېقىندا بىر نەچچە مىنۇتتىن كېيىن قوشۇلامكى دەپ ئويلىدىم. روشەن ئابباس خانىم بىزگە قوشۇلماقچى. ئىككىلىسى بىزنىڭ ئۇيغۇر داۋاسى ئۈچۈن كۆپ كۈچ چىقىرىۋاتقان مۇھىم ئاياللىرىدىن بىرسى. زۇبەيرە شەمسىدىن خانىم ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلتىيىدىن ۋە ئۇيغۇر ھەرىكىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن روشەن ئابباس خانىم بار. لېكىن ھازىر جىددىي بىر يىغىن دەپ ئاڭلىدىم. كېيىن بىزگە قوشۇلۇشى مۇمكىن. لېكىن ھازىرچە بىز سۆھبىتىمىزنى باشلاۋەرسەك بولىدۇ دەپ ئويلىدىم. بۈگۈنكى سۆزلىمەكچى بولغان سۆھبىتىمىزنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتەي دەپ ئويلىدىم. بىز بۈگۈن ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئۆزئارا ھەمكارلىشىشى نېمىلەرنى ۋۇجۇدقا چىقىرالايدۇ دېگەن سوئالدىن باشلاپ، ئاياللار ئىتتىپاقلىقى ۋە بىرلىكىنىڭ مۇھىم ئەھمىيىتى ھەققىدە سۆھبەت ئۆتكۈزمەكچى. ئەركىنلىك ھەپتىسىدە گېرمانىيە بېرلىندا بىر ئۇيغۇر ئاياللىرى دىيالوگى ئۆتكۈزۈلدى. ۋە ئىككىلىڭلار ئۇ يەرگە قوشۇلدۇڭلار دەپ ئويلىدىم. قېتىلغانتىڭلار. بۇنى قىسقىچە سۆزلەپ ئۆتكۈڭىز بارمۇ يا؟ ئەسسالامۇئەلەيكۇم. بەك خوش بولدۇم، روشەنمۇ كىردى دېگەن بىلەن ياخشى بولدى. ھازىر تېخى ئايتۈرك قىسقىچە تونۇشتۇرۇپ، سېنىڭ ھالىفەكستا مۇھىم بىر يىغىن بولغانلىقى ئۈچۈن بىراز كېچىكىدۇ دەپ. رەھمەت، ئايتۈرك، بۇ پائالىيەتنى ئورۇنلاشتۇرغىنىڭىزغا، بولۇپمۇ ئىككىمىزنى بۇ نېمىگە سۆھبەتكە تەكلىپ قىلىپ، ئالدىنقى ھەپتىدە بولغان مۇشۇ دۇنيا خەلقئارالىق ئۇيغۇر ئاياللار دىيالوگى ھەققىدە، يەنە بېرلىن ئەركىنلىك ھەپتىسى بەزى بىر ئەھۋاللار ھەققىدە سۆزلەپ، بۇ مەزگىلىمىزدە روشەن باشتىن-ئاخىر شۇ گېرمانىيەدە، يەنى بېرلىندا بولدى. نۇرغۇن نەرسىلەردىن مېنىڭدىن جىق ئەھۋاللارغا شاھىت بولدى، ھەم قاتناشتى يىغىنلارغا. مەن ئاساسلىقى مۇشۇ CFنىڭكى، يەنى مۇشۇ Campaign for Uyghurنىڭكى، ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى تەكلىپى بىلەن بارغان، ھەقىقەتەن بۇ قېتىمقى خەلقئارالىق ئۇيغۇر ئاياللىرىنىڭكى بىزنىڭ ھەممىمىزنىڭ بىرلىشىپ مۇشۇنداق بىر مۇھىم يىغىندا بىرلەشكىنىمىزنىڭ ئۆزى ھەممىمىزگە بىر كۈچ، قۇۋۋەت، مەدەت بولدى. بولۇپمۇ مەيلى روشەن بولسۇن، مەيلى مەن بولاي، يەنە باشقا بىزنىڭ نۇرغۇن خىزمەتداشلىرىمىز، يەنە سەپداشلىرىمىز، قېرىنداشلىرىمىز، دوستلىرىمىز ئۈچۈن بۇ بىزگە بىر، يەنە نېمە دەيمىز، قايتىدىن بىر ئېنېرگىيە ئالىدىغان بىر پۇرسەت يارىتىپ بەردى. ئەلۋەتتە، بۇ بىزنىڭ داۋايىمىزدا ھازىر ئەڭ ئېھتىياج بولۇۋاتقان نەرسە بىرلىك. ئەڭ چوڭ ئېھتىياج بولۇۋاتقان نەرسە ئۆزىمىزنىڭ، مەيلى قانداق بولسۇن، ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان يول بىلەن داۋايىمىزغا ھەسسە قوشۇش ئەڭ ئاساسلىق نۇقتا بولۇپ قالدى. بېرلىن بىز ئاياللارنىڭ يىغىلىشىمىز شۇ بىرلىكنىڭ ھەقىقەتەن قانچىلىك مۇھىملىقىنى، ھەقىقەتەن قانچىلىك بىزنىڭ مىللىي داۋايىمىزغا بىر كۈچ قوشۇننى ئەكىرىدىغانلىقىنىڭكى بىر بېشارىتىنى، يەنى سىگنالنى بەردى دېسەم خاتالىق بار دەپ قارايمەن. شەخسەن مېنىڭچە ئاشۇنداق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئەزەل-ئەزەلدىنمۇ بۇ تارىختىنمۇ شۇنداق بولۇپ كەلگەن. مەيلى بىز تارىخىمىزنىڭ بۇرۇنقى يەرلىرىگە كېتىپ قالساقمۇ، مەيلى ماۋزېدۇڭ دەۋرىدە بولسۇن، 44-يىلدىكى بىزنىڭ شەرقىي تۈركىستان رېسپۇبلىكىمىز جەريانى، شۇ قۇرۇلۇش جەريانىدا قان تۆككەن، جان بەرگەن رىزۋانگۈل خانىمدەك باشقا خانىملار بولسۇن، ھەر زامان بىزنىڭ مىللىي داۋايىمىزدا ئاياللارنىڭكى كۈرىشى، ئاياللارنىڭكى ھەسسىسى بۇ سەل چاغلايدىغان بىر ئەھۋال ئەمەس. بۇ تارىختىن دېسەك بەك ئۇزىراپ كېتىمىز. ئىپارخاندىن تارتىپ تاكى ھازىرغا قەدەر. ئەمما ھازىرقى ۋاقىتتا بولۇپمۇ مۇشۇ قىرغىنچىلىق مەزگىلىدە بىزنىڭ مۇشۇ ئاياللارنىڭ مۇشۇنداق بىرلىشىپ، ھەممىسىنىڭ كېلىپ، مۇشۇ يەردە مۇشۇنداق بىر مۇھىم يىغىلىشتا بولغىنىمىزنىڭ ئۆزى بىر ئاجايىپ بىر كۈچنى نېمە قىلدى. ئەمدى قالغان گەپنى مەن روشەنگە بېرەي، چۈنكى بىز ئىككىمىز بىللە بولدۇق. چۈنكى بىرىمىز چالدى دېگەن بىرىمىز تولۇقلايدىغان ياخشى بولدى. مەرھەمەت، روشەن. رەھمەت، زۇبەيرە. ئايتۈرك، رەھمەت شۇ پروگراممىنى ئورۇنلاشتۇرغىنىڭلارغا. زۇبەيرە دەپ ئۆتكەنگە ئوخشاش، بۇ يىغىن ناھايىتى ھەل قىلغۇچ بىر ۋاقتىدا ئۆتكۈزۈلدى. بولۇپمۇ ھازىرقى خەلقئارا ۋەزىيەتكە قارىساق، ئاۋازىمىز يېنىپ كېلىۋاتىدۇ. خەلقئارا ۋەزىيەتكە قارىساق، خەلقئارادا خىتاينىڭكى تەسىرىنىڭ قانداق بولۇۋاتقانلىقى، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىپ پۈتۈن كۈچى بىلەن ئىرقىي قىرغىنچىلىقنى يېپىش، يوشۇرۇش ۋە ئۆزلىرىنىڭكى يالغان بىر تەشۋىقاتىنى خەلقئاراغا قوبۇل، مۇسۇلمان دۆلەتلىرىنىڭكى سىياسىيونلىرى بولسۇن ياكى ژۇرنالىستلار، مۇخبىرلار بولسۇن، ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى بولسۇن، مەسىلەن، شۇ ئامېرىكىدىكى پرىنستون ئۇنىۋېرسىتېتىنىڭكى شۇ تەشۋىقات بۆلۈملىرىنى تەكلىپ قىلىپ ئاپىرىپ، بىزنىڭ ۋەتەنگە ئۇيغۇرلار خۇشاللىق ئورامى ياشاۋاتىدۇ دېگەن بىر سەپسەتىنى تارقىتىۋاتقان بىر شارائىتتا، بايا زۇبەيرە ناھايىتى ياخشى تەسۋىرلەپ ئۆتتى. بۇ قېتىمقى بىزنىڭكى بېرلىندىكى ئۇيغۇر ئەركىنلىك ھەپتىلىكى ئۆتكۈزۈلۈۋاتقان، بېرلىن ئەركىنلىك كونفېرانسى ئۆتكۈزۈلۈۋاتقان، يەنى مۇشۇ كونفېرانستا شۇ كۈنى ئەتىگەندە ئېچىلىشىدا بېرلىننىڭ شەھەر باشلىقى، گېرمانىيە پارلامېنتىنىڭ رەئىسى، گېرمانىيە مائارىپ ۋە ئائىلە ئىشلىرى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋە تەيۋەننىڭكى سابىق رەئىسى سۆز قىلغان بىر سەھنىدە بىر ئۇيغۇرغا، بىر ئۇيغۇرنىڭ ئاۋازىغا ئورۇن بېرىلگەن بىر ۋاقىتتا ئورۇنلاشتۇرۇلدى. يەنى مەن شۇنداق شەرەپ بىلەن ئېيتىمەنكى، مەن شۇ كۈنى ئاشۇنداق بىر سەزگۈر ھەل قىلغۇچ بىر شارائىتتا بىر خىل، مەن شۇ سەھنىگە سۆزگە تەكلىپ قىلىنغىنىمغا ئاللاغا مىڭلارچە شۈكۈرلەر بولسۇن دەيمەن. ۋە بىر ئۇيغۇر، ئۆزەمنى بىر ئۇيغۇر داۋاسىنىڭكى بىر خىزمەتچىسى، خەلقىمنىڭ بىر ئاددىي خىزمەتچىسى بولۇش سۈپىتىم بىلەن، ئۇيغۇر خەلقىنىڭكى دەردىنى شۇنداق بىر ۋاقىتتا، شۇنداق بىر مۇھىم سەھنىدە ئاڭلاتقىنىم ئۆزۈمگە شەرەپ ھېس قىلىمەن. مانا مۇشۇنداق ۋاقتىدا بىز خەلقئارادىن 14 دۆلەتتىن كەلگەن ئۇيغۇر ئاياللىرى بېرلىنگە يىغىلدۇق. بېرلىندا بىز 2 كۈن ناھايىتى ياخشى خەلقئارالىق سەۋىيەدە بىر يىغىن ئېلىپ باردۇق. چۈنكى بىزنىڭ زادى ئاشۇ بېرلىندا بولۇشىمىزنىڭ ئۆزىلامۇ ئىككى ھەقىقەتنى كۆرسىتىپ، بىر ئادالەتسىزلىكنىڭكى ئالدىدا جىم تۇرغاندا، خەلق جىم تۇرغاندا، ئاياللىرى جىم تۇرغاندا، قانداق بىر ئاقىۋەتنى ئېلىپ كېلىدىغانلىقى، يەنى بىر تام بىر شەھەرنى ئىككىگە بۆلۈپ، پۈتۈن قەۋمى قېرىنداشلارنى، ئائىلىلەرنى ئىككىگە بۆلۈپ، شۇنچە ئۇزۇن يىل ئاشۇنداق بىر ھېلىقى تارىخنى يارىتىپ، مەۋجۇت بولۇپ كېلەلەيدىغانلىقى. ئىككىنچىسى بولسا، زۇلۇمنى ۋە ئەركىنلىكنى بوغقان ھەر قانداق بىر كۈچ، ھەر قانداق تام بىر كۈنى چوقۇم مەغلۇپ بولۇشقا مەجبۇر، يەنى شۇ تام چۆكۈشكە مەجبۇرلۇقىنى ئىپادىلەيدىغان مۇشۇنداق بىر شارائىتتا بىزنىڭكى بۇنداق بىر يىغىننى ئاچالىغانلىقىمىز ئۇيغۇر ئاياللىرىنىڭكى كۈچى، ئۇيغۇر ئاياللىرىنىڭكى تىرىشچانلىقى بولىدۇ. چۈنكى خىتاي بۇ ئىرقىي قىرغىنچىلىقتا نۆۋەتتە شىددەتلىك بىر نىشانغا ئېلىۋاتىدۇ. چۈنكى بىر مىللەتنى يوقىتىشمۇ ئاياللاردىن باشلىنىدۇ. ئاياللارنى نىشانغا ئالغاندا بالىلار تۇغۇلمايدۇ. ھازىر ئاياللىرىمىزنى مەجبۇرىي تۇغماس قىلىۋاتىدۇ. مەجبۇرىي خىتايلارغا تويلاشقۇزۇۋاتىدۇ. مەجبۇرىي بالىلىرىنى چۈشۈرۈۋاتىدۇ. شۇنداق بولغاندا ئاياللارنىڭكى، ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئانىلىق ھەققىنى خىتاي ئېلىپ كېتىپ بارىدۇ. ھەم مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارغا، ئۇيغۇر دىياسپوراسىغا كەلسەك، ئۇيغۇر مىللىتىنى تىرىك تۇتۇش، بىر ئائىلىنى ئائىلە قىلىپ تۇرۇش، بالىلىرىمىزنى، ئاياللارنىڭ بۇ داۋادىكى ئەھمىيىتى، مۇھىملىقى، ئورنى، ھەققىنى ھەقىقىي بېرىش ئۈچۈن بۇنداق بىر يىغىننى تەشكىللىگەنتۇق. ھەم ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئېچىلدى. بېرلىن خىتابنامىسى، ئۇيغۇر ئاياللىرىنىڭ بېرلىن خىتابنامىسى بولسا، 20 تىلدا نۇرغۇنلىغان خەلقئارا تەشكىلاتلارنىڭ، يەنى شۇ ۋاقىتتا بىز ئېلان قىلغان 82 خەلقئارا تەشكىلات، 130 بولغانتى، ھازىر 160، 170كە چىقىۋاتىدۇ. يەنىلا ئىمزا ئېلىۋاتىمىز. ئاشۇنچىۋالا شەخسلەر. بەك ياخشى سۆزلىدىڭىز، رەھمەت. بەك مەنىلىك ئىش بوپتۇ. شۇ سىزنىڭ تۆھپىڭىزنى قوشقىنىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. بەك ياخشى سۆزلەرنى دېدىڭىز ھەم مۇھىم تېمىلارنى بەك ياخشى دېدىڭىز. سىز دېگەنگە ئوخشاش پەقەتلا ئائىلىدە ئىشلىرى بولمىسىمۇ، پۈتۈن دۇنيانىڭ ھەر قانداق يەردە ھازىر ئۇيغۇر ئاياللار جىق تۆھپىلەرنى قوشۇۋاتىدۇ ھازىرقى داۋالىرىمىز ئۈچۈن. ئىككىڭلار بولساڭلار بوپتۇ، ھەم ھېلىقى ئاۋروپادىن، ئاسىيادىن، باشقا يەرلەردىن جىق ئادەملەر بار. ھەممىڭلارنىڭ بىر يەرگە كېلىپ، بۇ مۇشۇنداق مۇھىم پەيتتە مۇشۇنداق ھېلىقى قىلىنىشى كېرەكلىك مۇھىم تېما سۆزلەشكىنىڭلار بەك ياخشى بوپتۇ. بۇ سىز تەشكىللىغاندىن كېيىن، روشەن ئابباس خانىم، ئىككى كۈن ئۆتكۈزدۇق دېگەنتىڭىز، بۇ ئارىلىقتا ئېسىدە قالغان مۇھىم ئىشلار يا كىشىلەر بارمۇ؟ بۇ توغرىدا قىسقىچە سۆزلىسىڭىز بەك ياخشى بولاتتى. ئۇ تېمىغا كىرىشنىڭ ئالدىدا مەن باشتا مۇشۇ ئۇيغۇر ئاياللىرىنىڭ داۋادىكى ئورنىنى، رولىنى، رەھبەرلىكىنى يەنە بىر قېتىم مۇئەييەنلەشتۈرۈشنى خالايمەن. يەنى، مانا مەن ھازىر ناھايىتى شەرەپ بىلەن زۇبەيرە بىلەن بۇ سەھنىنى پايلىشىۋاتىمەن. زۇبەيرە بولسا مۇشۇ داۋاغا پۈتۈن ھاياتىنى ئاتىغان، ئۇيغۇر داۋاسىنى ھەر يەردە، مەيلى ئاۋسترالىيەدە بولسۇن، مەيلى ئامېرىكىدا بولسۇن، ھەتتا ئۇنىڭ ئالدىدىكى مەيلى ۋەتەندە بولسۇن، ئۇيغۇر داۋاسىغا پۈتۈن ۋۇجۇدى بىلەن كىرگەن ۋە قولىدىن كەلگەن پۈتۈن تىرىشچانلىقى بىلەن تا ھازىرغىچە پۈتۈن ھاياتىنى مۇشۇ داۋاغا بەرگەن بىرسى. مۇشۇنداق بىر دوستۇمنىڭ بولغانلىقىدىن، سەپدىشىمنىڭ بولغانلىقىدىن مەن ناھايىتى پەخىرلىنىمەن. ئەمدى بىز ھەر ۋاقىت بىر نەرسىنى ئېسىمىزدە تۇتۇشىمىز لازىمكى، مەن سىز سورىغان تېمىغا جاۋاب بېرىشنىڭ ئالدىدا مەن بىزنىڭ ئاياللارنىڭ خاراكتېرى ۋە داۋادىكى رولىمىز توغرىسىدا كىچىككىنە سۆزلەپ ئۆتمەكچى. بىز ئاياللارنى كۆپىنچە ھاللاردا باشقىلار بىزنى شىكايەت قىلغۇچىلار ياكى بولمىسا ئىش قىلالمايدۇ ياكى بولمىسا ھەر تۈرلۈك ھېلىقى بىزنىڭ رولىمىزنى كىچىكلىتىپ كۆرسىتىشكە تىرىشقان ئەھۋاللارنى كۆرىمىز بەزىدە. مەن بىر ئۆزۈم ياخشى كۆرىدىغان بىر سۆزنى قىلىپ ئۆتەي بۇ يەردە. The future doesn't belong to those who complain. It belongs to those who create, who build, and who dares to shape what comes next. بۇنىڭكى مەن قىسقىچە ھېلىقى تەرجىمانىنى سۆزمۇ سۆز ھازىر مۇشۇ ئەقلىمدىكى بىلەن تەرجىمە قىلىپ بەرسەم، كەلگۈسى دېگەن شىكايەت قىلغۇچىلارغا تەۋە ئەمەس. يەنى كەلگۈسى دېگىنىمىز ياراتقۇچىلارغا، ئىجاد قىلغۇچىلارغا ۋە كېلەچەكنى شەكىللەندۈرۈشكە جۈرئەت قىلغۇچىلارغا تەۋە. بىز ئۇيغۇر ئاياللىرىنىڭكى سەبرىمىز بار، بىز سەبرچان. بىز باشقىلارنى ھۆرمەت قىلىمىز. باشقىلارنىڭ ھەققىنى بېرىمىز ۋە ھەقسىزلىق قىلمايمىز. بىراق ئەگەر بىز ھەقسىزلىققا ئۇچرىساق، بىز ھەقسىزلىققا ئۇچرىغان ۋاقتىمىزدا بىز شىكايەت قىلمايمىز. يەنى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز پۇرسەت يارىتىمىز. قوراللار ۋە ھەر خىل، ھەر تۈرلۈك سۇپىلارنى يارىتىپ، قىلىۋاتقان ئىشىمىزنى تېخىمۇ ياخشى قىلىپ ئالغا ئىلگىرىلەيمىز ۋە داۋا قىلىشنىڭكى ھەر خىل يوللىرىنى ئىجاد قىلىمىز. بولۇپمۇ بىزگە قىلالمايسىلەر ياكى قىلغۇزمايمىز دېگۈچىلەر بولسا، بۇنداق شارائىتتا بىز ئۇيغۇر ئاياللىرى ئۇلارغا ھەقىقىي كۈچىمىزنى كۆرسىتىمىز ۋە بارلىقىمىز بىلەن بىز چوقۇم بۇنى مۇۋەپپەقىيەتلىك قىلىشقا تىرىشىمىز. مەسىلەن، زۇبەيرە بىلەن سۈرەييە ۋە دۇنيانىڭ ھەممە يېرىدىكى بۇ گېرمانىيەدىكى نۇرغۇنلىغان خانىم-قىزلار، بولۇپمۇ مۇكەررەم قۇربان كانادادىكى ۋە نۇرغۇنلىغان ياشلىرىمىز ئامېرىكىدىكى، ياۋروپادىكى، ئاۋسترالىيە، كانادا، ھەر يەردىكى ئاشۇلار بىرلىكتە بىز بىر ئاۋاز، بىر قەدەمنى، شۇ چوڭ بىر نامايىشنى قىلغان ۋاقتىمىزدىمۇ بىزگە شۇنداق سوغۇق سۇلار سېپىلگەن، قىلالمايسىلەر ياكى قىلغۇزمايمىز دېگۈچىلەر بولغان، ھەق ھەرىكىتىمىزگە قارشى چىققانلار بولغان. شۇ سەۋەبتىنمۇ بىز مانا 22 سائەت دۇنياغا ئاۋازىمىزنى ياڭراتتۇق. بۇ قېتىممۇ مانا ئىككى كۈن، بىرىنچى كۈنى ناھايىتى خەلقئارالىق سەۋىيەدە ئۇيغۇر بولمىغان، ھەر ياۋروپادىن، ئامېرىكىدىن، ھەر يەردىن تەكلىپ قىلىپ ئەكەلگەن مۇتەخەسسىسلەر، سىياسىيونلار، سكات بازبىغا ئوخشاش ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ياردەمچى مىنىستىر بولغان بىر كىشى. ئاشۇنىڭغا ئوخشاش ۋە مەجبۇرىي ئەمگەكنى تەتقىق قىلىۋاتقان، مەجبۇرىي ئەمگەك توغرىسىدا ئىنۋېستىگېتىۋ ژۇرنالىزم نېمە شەكىل بىلەن ھېلىقى تەكشۈرگۈچى مۇخبىر بولۇش سۈپىتى بىلەن نۇرغۇنلىغان ماقالىلارنى يېزىپ، خىتاينىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى پاش قىلىۋاتقان دانىيالغا ئوخشاش ۋە شۇنداقلا شۇ كۈنى بىزنىڭكى تەكلىپىمىز بىلەن بىزگە قوشۇلغان مەسىھ ئالىنىجاد ۋە لېنالدو لوپەز دېگەن ۋېنېزۇېلانىڭكى، ئەگەر بىر دېموكراتىك دۆلەت بولغان بولسا، شۇ دۆلەتكە رەئىس بولىدىغان ۋە رەئىس بولۇپ سايلىنىدىغان ۋاقتىدا تۈرمىگە كىرىپ سولاپ 7 يىل تۈرمىدە يېتىپ چىققان بىر كىشىنىڭكى ئايالى لىلىيان تىنتورى، ئىسپانىيەدىن كەلگەن، ئۆزى ۋېنېزۇېلالىق. ئاشۇنداق مەسىھ ئالىنىجادقا ئوخشاش، لىلىيانغا ئوخشاش، ئاناندىن كېيىن گېرمانىيەدىكى ئەكسەل سپرىنگېر دېگەن ئەركىنلىك فاوندېيشن، فرىدوم فاوندېيشننىڭكى باش قۇرغۇچىسى ۋە ئىجرا دىرېكتورى بولغان ئەنتىغا ئوخشاش، ئاناندىن كېيىن تەيۋەن تەشكىلاتلىرىنىڭكى رەئىسلىرى، ئاشۇنداق قىلىپ شۇنداق ئەمدى ھەتتا گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىن ئادەم كەلدى. بولۇپمۇ بىزنىڭكى ئۇيغۇر داۋاسىنىڭ ئايكانى بولغان، يەنى كۆز، ھېلىقى ناھايىتى داڭلىق بىر تونۇلغان بىر رەھبىرى بولغان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بىرىنچى سابىق رەئىسى بولغان، بىزنىڭ ئۇيغۇر مىللىي ھەرىكىتىمىزنىڭ، داۋالىرىمىزنىڭ لىدېرى مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندى بولدى يېنىمىزدا. مۇشۇنداق نۇرغۇن مۇھىم ئادەملەرنىڭكى قاتنىشىشى بىلەن ناھايىتى داغدۇغىلىق ھالدا ئېچىلىشىنى قىلدۇق. ئانىڭدىن كېيىن تۆت دانە ناھايىتى مۇھىم بولغان ھازىرقى مۇشۇ نۆۋەتتە بولۇۋاتقان، نۆۋەتتە ئۇيغۇر ئاياللىرى يۈز كېلىۋاتقان، يۈزلىنىۋاتقان ۋە ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان ھازىرقى زۇلۇملار ۋە بۇنى بىز قانداق قىلىپ دۇنياغا ئاڭلىتىمىز، خەلقئارا تەشكىلاتلار ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولسۇن ياكى ھۆكۈمەتلەر بولسۇن، ئۇلارنىڭ بىزگە قانداق ساھىب چىقىشىنى قولغا كەلتۈرىمىز دېگەندەك نۇرغۇنلىغان ياخشى تېمىلاردا تۆت دانە پانېل بولدى، پانېل دىسكاشن. ناھايىتى بىر يۇقىرى خەلقئارالىق سەۋىيەدە بىر كونفېرېنس بولدى، ئۇيغۇر ئاياللىرىنىڭ كونفېرېنس بولدى. ئاندىن كېيىن مەن بۇنىڭدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندىنىڭ رەئىسى غەيۇرغا ئۆزەمنىڭكى چوڭقۇر رەھمىتىمنى بىلدۈرۈپ ئېيتىمەن. غەيۇر ئەشەدە شۇنداق ياخشى تەرجىمە قىلىپ، پۈتۈن باشقىلارنىڭكى سۆزلىگەن ئىنگلىزچە بولغان تېمىلارنى تەرجىمە قىلىپ، بىزنىڭكى خانىم-قىزلىرىمىزغا يەتكۈزدى. شۇڭا ئەمدى ئومۇميۈزلۈك ئېيتقاندا، مۇشۇ زۇبەيرەدەك، رەھىمە مامۇتتەك ۋە دۇنيانىڭ ھەر يېرىدىن كەلگەن نۇرغۇنلىغان خانىم-قىزلىرىمىزنىڭكى ئورتاق ھەممىمىزنىڭكى ئاۋاز قوشۇشى بىلەن ئىككىنچى كۈنى ئۇيغۇرچىدا بولدى. ئۇيغۇرچىدىمۇ زۇبەيرە سۆزلەپ ئۆتسە بولىدۇ ئىككىنچى كۈندىكىنى. ناھايىتى ياخشى تېمىلار سۆزلەندى. يەنە بىر قېتىم، ئەگەر دەپ كېتەي، يەنە بىر قېتىم مەن بىزنىڭكى مۇشۇ پائالىيىتىمىز ئۈچۈن ئارقىدا تۇرۇپ، ئالدىدا تۇرۇپ توختىماي بىزگە رىغبەت بەرگەن، بىزنى قوللىغان پۈتۈن شەخسلەر، تەشكىلاتلار ھەممىسىگە رەھمەت ئېيتىمەن. ئىقتىسادىي جەھەتتىن بىز GoFundMeنى قىلغان ۋاقتىمىزدا 10 مىڭ دوللار بىزگە ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بولدى. بۇنىڭدا ئاخىرقى مىنۇتتا، ئەڭ ئاخىرىدا شۇ گۈلمىرە زۇنۇن ئاۋسترالىيەدىكى پۈتۈن كۈچى بىلەن بىزنىڭكى ئاشۇ نېمىمىزگە، نىشانىمىزغا يېتىشكە ياردەم قىلدى. ئانىڭدىن كېيىن مۇكەررەم قۇربان، قايتا، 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 قايتا مەن مۇكەررەم قۇربانغا رەھمەت ئېيتىمەن. پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئاشۇ 2 ئاي بىردىن، بىردىن، بىردىن ھەر بىر ئادەمگە تېلېفون قىلىپ تۇرۇپ، مەيلى پروگرامما، يىغىننىڭ يىغىلىشى، مەيلى كېلىدىغان، كېتىدىغان، ياتاق ئورۇنلاشتۇرىدىغان ھەممە ئىشنىڭ تولۇق ھۆددىسىدىن چىقتى. بۇنىڭ ئۈچۈن مەن سەپدىشىم مۇكەررەمگە مەن يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمەن. رەھمەت. مەنمۇ سىزنىڭ مۇشۇنداق مۇھىم، مەنىلىك بىر پائالىيەتنى تەشكىللەپ ۋە بۇنچىلىك مۇشۇ مۇھىم تېمىلار توغرۇلۇق سۆزلىشىش بىر پۇرسىتىنى قۇرغىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت سىلەرگە. ئەمدى زۇبەيرە شەمسىدىن خانىم، سىز ئامېرىكىدىن ئۇچۇپ بېرىپ قاتناشقانتىڭىز ۋە مۇشۇنداق بىر مۇھىم پائالىيەتنىڭ، بولۇپمۇ ئۇيغۇر ئاياللىرىنىڭ مۇشۇ كۈنلەردە بېرىۋاتقان كۈرەشلىرى ئۈچۈن بەك مۇھىم بىر پائالىيەت دەپ ئويلىدىم. لېكىن بۇنداق كۈرەشلەرنى داۋام قىلىش ئۈچۈن پەقەتلا فىزىكىلا بولمىسۇن، روھىي جەھەتتىنمۇ ساغلام بولۇش بەك مۇھىم دەپ ئويلىدىم. ۋە بىزنىڭ بۈگۈن ئاساسلىق تېمىمىز مانا شۇ روھىي ساغلاملىق توغرۇلۇقتا. بۇ توغرۇلۇق پائالىيەتتە دىيالوگلار ئۆتتىمۇ ۋە سىزنىڭ ئۆزىڭىزنىڭ بۇ پائالىيەتتە بۇ توغرۇلۇق ۋە باشقا شۇنداق مۇھىم ئۇيغۇر ئاياللىرى، خانىم-قىزلىرى بىلەن سۆھبەتلىشىش ئارىلىقىدا يېڭى ئۆگەنگەن يا سىزنىڭ ئېسىڭىزدە قالغان ئىشلار بولغانمىدى؟ بۇ توغرۇلۇق بىر سۆزلەپ ئۆتسىڭىز بەك ياخشى بولاتتى. رەھمەت. كۆپ رەھمەت، ئايتۈرك. ناھايىتى بىر ياخشى، مۇھىم سوئالنى سورىدىڭىز. توغرا دەيسىز. چۈنكى ئىنسانلارنىڭ ساغلام بەدەندىن ساغلام پىكىر، ساغلام ئەقىل بولىدۇ دېگەن بىر گەپ بار. بىز ئۆزىمىز ساغلام بولمىساق، ئالدى بىلەن ئۆزىمىزدە بىر كۈچلۈك، بىر چوڭقۇر ساغلاملىق بولمىسا، باشقا ھېچقانداق ئىشقا ساغلام پىكىر قىلالمايمىز ياكى ساغلام يول باشلىيالمايمىز ياكى ساغلام بىر قارار چىقىرالمايمىز بىر نەرسىلەرگە. ئەمدى بۇ بۈگۈن مۇشۇ ئىككى كۈنلۈك مۇشۇ ئاياللارنىڭكى دىيالوگى، يەنى مۇشۇ ئاياللارنىڭ يىغىنى مۇنداقچە ئېيتقاندا ئومۇميۈزلۈك ئۆزىمۇ بىزگە بىر خىل ئاشۇ ساغلاملىق تەرەپتىنمۇ چوڭ بىر پايدىسى بولدى دېسەك بولىدۇ. چۈنكى بىز ئۇيغۇرلاردا بىر گەپ بار، ئىنساننىڭ ھىدىنى ئىنسان ئالىدۇ دەپچۇ. بەزى ۋاقىتتا نۇرغۇن نەرسىلەر، نۇرغۇن بىر ئىشلار، ھەتتا چۈشىنىشمەسلىكلەرنىڭ ھەممىسى ئاشۇ ياخشى، بىر-بىرسى بىلەن ياخشى ئالاقە قىلماسلىقتىن، مۇڭداشماسلىقتىن، كۆڭلىنى ئاچماسلىقتىن، بىر-بىرىنى چۈشىنىشنى خالىماسلىقتىن كېلىپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئىنسانلاردا بىر يوقىلاڭ، ھېچقانداق ئەرزىمەيدىغان بىر يەرلەردىن بىر پۇچەك چىقىپ، ئۇ بولۇپ، بۇ بولۇپ دېگەندەك چوڭ مەسىلىلىرىمىزگە، بولۇپمۇ داۋا مەسىلىلىرى تەسىر قىلىدىغان ئەھۋاللار چىقىدۇ. يەنى بىز مۇشۇ ئىككى كۈنلۈك يىغىن جەريانىدا ئەڭ چوڭ بىر نەرسىنى ئوتتۇرىغا قويغان، روشەننىڭ سۆزىدىمۇ بار، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر باشقا مىللەت قاتناشقان بىر مۇتەخەسسىسنىڭ سۆزلىرىدە بار، مۇشۇ داۋانى كەسپىيلەشتۈرۈش مەسىلىسى ھەققىدە. چۈنكى بىز ئۆزىمىزدە ساغلاملىق بولمىغاندا، ئاشۇنداق بەزى بىر مەسىلىلەرنى توغرا بىر تەرەپ قىلالمىغان ۋاقىتتا، بىز ئۆزىمىزدىكى شەخسىي دەردلەر ياكى شەخسىي ئۆزىمىزگە بىئارامچىلىقلار، مۇشۇلارنى داۋانىڭ ئىچىغا، كەسپىي خىزمەتنىڭ ئىچىغا ئەكىرگۈزىدىغان ۋاقىتلىرىمىز بولىدۇ. ئاشۇ يىغىننىڭكى يەنە بىر ئەھمىيىتى شۇ، بىزنىڭ ئۆزىمىزنىڭكى كەسىپ بىلەن شەخسىي ھاياتىمىزنى بىر-بىرىدىن ئايرىشىمىز، كەسپىي مۇئامىلە بىلەن شەخسىي مۇئامىلىنىڭ پەرقىنى چۈشىنىشىمىز دېگەندەك ئاشۇنداق مەسىلىلەر مۇزاكىرە بولدى. ئاشۇلاردىن خوش بولدۇم. بايا روشەنمۇ دەپ ئۆتكەندەك، ھېلىقى ئىككىنچى كۈندىكى، مەسىلەن، پۈتۈنلەي ئۇيغۇرچە بولدى دەپ. ئەمدى مەن ئاشۇ ئۇيغۇرچە بولغان، ئاشۇ ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئىچىگە چۆككەن ۋاقتىمدىن، راستىنى دېسەم، بەك پەخىرلەندىم. چۈنكى بىز جىق ۋاقىتتا مەيلى روشەن بولسۇن، مەن بولاي، رەھىمە بولسۇن، مۇشۇ ئىنگلىزچە، باشقا چەت ئەللىكنىڭ تىلىنى بىلىدىغانلار بىز بەكرەك چەت ئەللىكلەر بىلەن دەپ، ئاشۇ چەت ئەللىكلەرنىڭ نېمىسىگە، داۋا نېمىسىگە كىرىپ كېتىپ، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر خەلقى، بولۇپمۇ ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرى، ئاياللىرىمىز، سەپداشلىرىمىزنىڭكى نۇرغۇن نەرسىلىرىدىن يىراقلاپ كەتكەنلىكىنى ھېس قىلدىم مەن، راست گەپنى دېسەم. بىز ئىككىنچى كۈندىكى ئاشۇ دىئالوگ نېمىسىدە بىز ئاياللار بىر يەرگە كەلدۇق ھەممىمىز. ئۆز ئانا تىلىمىزدا، ئۆز يۈرىكىمىزدىن چىقىرىپ، ئۇ يەردە بىر پائالىيەتچى، داۋانىڭ باشچىلىرى، نېمىلىرى، ياردەمچىلىرى، قوللىغۇچىلىرى بوپلا قالماي، بىز ئۇ يەردە بىر ئانىلار، بىر قىز بالا ياكى بولمىسا بىر دوستلار سۈپىتىدە ھەر خىل تەرەپتىن ئۇ يەردە پىكىر ئالماشتۇردۇق. بۇ پىكىر ئالماشتۇرۇشتا ھەقىقەتەن ئەمدى ماۋۇ بىزنىڭكى ساغلاملىق تەرىپىنى ئېيتقان ۋاقىتتا مېدىتېيشن دەيدىغۇ ئىنگلىزچىلار. بىز ئۆزىمىزنىڭ ئۇيغۇرچە نېمە قىلغاندا، بىز ئۆزىمىز ئۆزىمىزگە بىر خىل روھىي مەدەت بەردۇق بىر-بىرىمىزگە دەپ، ئاشۇنداق چۈشەندىم. ئاشۇنداق بولدى. شەخسەن سىزنىڭ بايىقى روشەندىن سورىغان سوئالىڭىز، مېنىڭچە، مەنچە روشەننىڭمۇ پىكرىمۇ ئوخشاش ئۇ تەرەپتىن. مەسىلەن، سىلەر كۆرمىگەن ياكى بىز سىز ئاڭلىمىغان بىر نەرسىنى ئاشۇنداق بىلدىڭىزمۇ، بىر تەسىر قىلغان ئىش بولدىمۇ دەپ. ماڭا تەسىر قىلغان بىر ئەھۋال بولدى. بىز ئىككىنچى كۈندە ھەر بىرىمىز جوزىلارغا گۇرۇپپا-گۇرۇپپىغا بۆلۈنۈپ، ئۇ يەردە ئۆزئارا بىر-بىرسىمىز بىلەن پىكىر ئالماشتۇردۇق. ھەر بىر جوزىدا بىر تېما، ئوخشىمىغان تېمىلار بولدى. شۇ تېمىلار ئەتراپىدا سۆزلەشتۇق. مەسىلەن، مېنىڭ جوزامدىكى تېمىدا سۆزلەشكەن ۋاقىتتا، شۇ يەردە بىر ئۇيغۇر ئايالنى كۆردۈم مەن. ئۇ ئۇيغۇر ئايالنى بۇرۇن كۆرمىگەن. ئۆزى ئەسلىدە ۋەتەندە بىر ئورتا مەكتەپتە ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىگەن ئايالكەن. دېمەك، ھاياتىنىڭ پۈتۈن ھەممىسى مائارىپقا بېغىشلانغان. ئۇيغۇر مىللىتىنىڭكى مائارىپ سەۋىيەسىنىڭ، بىزنىڭكى مۇشۇ مائارىپ تەرەپتىن يېتىلىشىمىزنىڭ نەقەدەر مۇھىملىقىنى ۋەتەندە قەدرىنى يېتىپ، شۇ ئىلىم بېرىپ، خەلقىمىزگە شۇنداق كەلگەن بىر ئايالكەن ئەمدى. مانا شۇ ئايال بىزنىڭ ھازىر داۋا سېپىمىزدىكەن. شۇ ئايال ئەمەس، ئاشۇ ئايالدەك مېنىڭچە كۆرمىڭ بىزنىڭ ئۇيغۇر خانىم-قىزلىرىمىز بار. شەخسەن مانا مۇشۇنچە يىل گېرمانىيەدە تۇرىدىكەن ئۇ ئايال. مەن مۇشۇنچە يىل نەچچە قېتىم باردىم، مۇشۇنداق يىغىنلارغا كىردىم، ئۇ ئايالنى كۆرمەپتىكەنمەن. ئۆزىنىڭكى تەجرىبىسىنى سۆزلىدى. مەسىلەن، داۋادىكى مۇھىملىق مەسىلىسى ھەققىدە، داۋايىمىزدا نېمىلەرنىڭ مۇھىملىقى مەسىلىسىدە، ئۆزىنىڭ كۈتىدىغىنى، مەسىلەن، بىزنىڭ رەھبەرلىرىمىزدىن كۈتىدىغان مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىن داۋانىڭكى خىلمۇ خىل يوللىرى بار دەپ شۇنى دېدى. شەخسەن مەن ھەقىقەتەن بۇنداق يىغىنلارغا قاتناشماپتىم بۇرۇن، قاتناشمىغانتىم. مەن ئۆزەم پۈتۈن كۈچۈم بىلەن يەنە مۇشۇ مائارىپ، ئۆزەمنىڭ قولۇمدىن كېلىدىغان ئەڭ ياخشى ئىش، قىلالايدىغان ئەڭ ياخشى ئىشىم، مەن مۇشۇ مەكتەپ، ئۇيغۇر تىل مەكتىپىنى قۇردۇق. شۇ ئۇيغۇر تىل مەكتىپىگە پۈتۈن كۈچۈم بىلەن دەرس بېرىپ، بىزنىڭ كەلگۈسى ئەۋلادلىرىمىزنىڭ ئۆز تىل مەدەنىيىتىمىز، دىنىمىز، ئېتىقادىمىزنى ساقلاپ قېلىش، يەنى ئۆزىمىزنىڭ مىللىي، مىللىتىمىزنىڭ كەلگۈسىنى ساقلاپ قېلىش مۇشۇ ئىچىدە، مۇشۇ ئىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمەن. ئەمما مېنىڭ مۇشۇنداق پائالىيەتلەرگە قاتناشمىغانلىقىم ياكى بارمىغانلىقىم دېگەنلىك، بۇنىڭ بىلەن خەۋىرىم يوق ۋە ياكى ئۇ ئىشلارنى ھېچنېمىنى بىلمىدىم دېگەنلىك ئەمەس. مۇشۇ ئالدىنقى سەپقە ماڭغانلارنىڭ ھەممىسىدىن بىزنىڭ كۈتىدىغان ئۈمىدلىرىمىز بەك يۇقىرى، دېدى شۇ خانىمنىڭ ئۆز ئاغزىدىن دېگەندە، بەك يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن بىز ھەتتا، ئەلۋەتتە، ئىنسانلاردا خاتالىق ئۆتمەي قالمايدۇ. ئۇ بىز ھەممىمىز پەيغەمبەر ئەمەس ۋە ياكى ھېلىقىندەك نۇقسانسىز ئىنسان ئەمەس. ئىنسان بىز. بىراق بىز شەخسەن مۇشۇنداق يەردە تۇرۇپ، پۈتۈن كۈچىمىز بىلەن، يۈرىكىمىز بىلەن كەلگۈسىمىزنى قوغدايمىز. بىر كۈنى ۋەتىنىمىز ئەركىن بولغان ۋاقتىدا، ۋەتىنىمىزدە شۇ بىز تەربىيەلىگەن بالىلىرىمىزدىن قايتا ۋەتەننى قۇرىمىز دېگەن ئىنسانلار ئالدىمىزدا تۇرغانلاردىن بەك چوڭ ئۈمىدلەرنى كۈتىمىز، دېدى شۇ ئايال. بىزنىڭ ئۈمىدلىرىمىز بەك چوڭقۇر. سىلەرنىڭ ھەتتا بۇنداق ئويلىسام، بەزى ۋاقىتلاردا ھەممىڭلارنىڭ ئاشۇ مۇكەممەل بولۇشۇڭلارنى خالايمىز. مۇكەممەل بولغاندا ھېچقانداق خاتالىق ئۆتكەزمەسلىكىڭلار كېرەك دەپ ھەتتا شۇنى كۈتىمىز. مەيلى ئۇ شۇنچىلىك ئاز بولسۇن، چوڭ بولسۇن، ئالدىمىزدا تۇرغانلار بىزنى داۋا تەرەپتىن يېتەكلەپلا قالماستىن، بىزگە بىر رول مودېل، بىزگە بىر ئۈلگە بولۇشۇڭلار كېرەك دېگەن شۇنداق بىر ئۈمىدلەردە تۇرىمىز. شۇنىڭ قىلدىن قىيىقلا كېتىپ قالسا، ئاشۇ بىز بەك ئۈمىدسىزلىنىپ كېتىدىكەنمىز. شۇنىڭغا مەن مۇشۇنداق بىر پىكىرنى دېگۈم بار. مۇشۇنداق شەرتلەرنى قويسا داۋا سېپىدىكىلەرگە، ئاشۇنداق نەرسىلەر بولسا، ھەممە نەرسە ئوچۇق ئاشكارا، ھەق، ئادالەت ئوچۇق ئاشكارا، خەلقىمىز كۆرىدىغان شۇنداق بولسا دەپ، مەسىلەن، ئەمدى بۇ يەردە ھەممە ئادەمگە ئايان دېمەي، نېمە يوق. سۋېدېندىكى قۇرۇلتايغا 20 يىل ئىشلىگەن دىلشات رەشىتنى شپىيون دەپ تۇتقان ۋاقتىدا ھوشىمىزدىن كەتتۇق دەيدۇ. مانا مۇشۇنداق ئەھۋاللارنى ئاڭلىمىساق، كۆرمىسەك، ئاشۇنداق ئەھۋاللار مەۋجۇت بولمىسا داۋا سېپىدا. مەسىلەن، بىزنىڭ ئەڭ ئىشەنگەن، پۈتۈن يۈرىكىمىز بىلەن بىز بايراقنى بىللە كۆتۈرۈپ ۋەتەنگە بارىمىز دېگەن بەزى بىر رەھبەرلىرىمىزنىڭ تېخىمۇ بىز ئۈمىدسىزلەنگەن ئاشۇنداق ئەھۋاللىرىنى ئاڭلىدۇق. مۇشۇنداق ئەھۋاللار ئەسلا يۈز بەرمىسە دېگەندەك، ھېلىقى شۇنداق بىر سەمىمىي-دە، ئەمدى ئۇنى بىر ھېلىقى نېمە قىلىش ئۈچۈن ئەمەس، مۇشۇنداق تەرەپلەردىن نېمە قىلىمىز، ئەمما ئۇ ئايالنىڭ بىردىنبىر ماڭا شۇنداق نېمە قىلىپ ئۈمىد بېرىپ دېگەن نېمىسى، بىز ئاياللار ئاشۇنداق قىلالايمىز دېسەك قىلالايمىز. چۈنكى بىز ئاياللارنىڭ قولىدىن كېلىدۇ. ئاياللار بىر ئىشنى كاللىسىغا قويدىما، توغرا، مەن مۇشۇ يولدا ماڭىمەن دېسە، شۇ ئىشنى قىلالايدۇ. شۇڭا گەرچە مەن بۇ ھەممە يەرگە، ھەممىسىگە ئۇنداق پۈتۈن قاتلام-قاتلامغا، بىزنىڭ ئورگانلىرىمىزغا نېمە قىلغۇدەك ئۇنداق لاياقىتىم بولمىسىمۇ، قىلمىسام باشقا يولۇم بولمىسىمۇ، ئەمما سىلەردەك مۇشۇنداق ئاياللارنىڭ مانا مۇشۇنداق پۇرسەتنى يىغقان ئورگان، مۇشۇ ئۇيغۇر ئورگىنىمىز مانا مەخسۇس مۇشۇ ئاياللارنىڭ مۇشۇنداق يىغىلىشىنى قىلغىنىڭلارغا رەھمەت. مەن شۇنداق خوش بولدۇم دەپ ئەمدى ئاشۇنداق ئىچىنى تۆكتى. ھۇزۇرلاندىم راست گەپنى دېسەم. چۈنكى بىزدە ئاياللاردا ئۇنداق جۈرئەتلىك، ياخشىنىما، ياماننىما، ھەر نەرسىنى دەپ تۇرۇپ، بىز كەلگۈسىدە مۇنداق قىلساق، بايىقى روشەننىڭ بىر پىكرى ناھايىتى توغرا. ھازىر بىز ئەگەر ئۆزىمىز ئۆزىمىزنى داۋاملىق ياشايمىز، بۇ ئىشنىڭ ئىچىدە تۇرغۇمىز كەلسە، يېڭىدىن تىرىلىشىمىز كېرەك. ئىنۋېنشن، يەنى يېڭىلىق يارىتىشىمىز كېرەك. ئۆزىمىز يول ياسىشىمىز كېرەك، ئەگەر يوللار يوق بولسا. ئەگەر بۇرۇن ياسىغان يوللىرىمىز بىزگە قاملاشماي قالغان بولسا، ئۇنى تۈزىتىشىمىز كېرەك. بولمىسا بىز ماڭالمايمىز، ئاشۇ بىر نېمىدە خۇددى ھېلىقى دۈگىلەكنىڭ ئىچىدە نېمە بولغان چاشقانغا ئوخشاش بىر يەرنىڭ ئارقىسىغا چىقالمايمىز. لېكىن بۇ بىزنىڭ داۋا ئۇنداق نېمە ئەمەس. ئەمدى مەن ئىككىنچى مەسىلىنى دەي. چۈنكى بىز ئۇنداق ھېلىقى بېشىغا چىقالمىغان يەرگە كىرمىدۇق. بىزنىڭ داۋادا مەن ناھايىتى ئۈمىدۋار. ئۈمىدۋارلىقىمنى نەدىن دەي؟ ئۈچىنچى كۈندىكى ماۋۇ ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى ياشلارنى تەربىيەلەش كۇرسىنىڭكى ئەڭ ئاخىرقى بىر قىسمىغا كىردىم مەن. ئۇ مۇشۇ چوڭلارنىڭكى، يەنى بىز سېنىيە بولۇپ قالدۇق ھازىر. چوڭلار بىلەن ياشلارنىڭكى، يەنى سىلەر ئايتۈرك. سىلەرگە ئوخشاش ئاشۇلار ياشلار ئوتتۇرىدىكى بىر رەسمىي سەمىمىي بىر مۇنازىرە، يەنى مۇلاھىزە بولدى ئۇ يەردە. ناھايىتى سەمىمىي. مەن شۇ سۆھبەتتىن ناھايىتى پەخىرلەندىم، راست گەپنى دېسەم. مەن ئۈمىدنى كۆردۈم. خۇددى ئۆزەمنىڭ بالىلىرىدەك، بىزنىڭ بالىلىرىمىز ئالدىمىزدا ئولتۇراتتى. شۇنداققۇ، روشەن؟ بىزنىڭ بالىلىرىمىز ئالدىمىزدا ئولتۇراتتى. ئەمما بىزنىڭ بالىلىرىمىزنىڭكى ئوي-پىكىرلىرى، ئۇلارنىڭ مۇلاھىزىلىرى، سورىغان سوئاللىرى، ئۇلارنىڭ ئىشلارنى بىر تەرەپ قىلىشلار ياكى بىر ئىشلارغا قالغان قاراشلىرى، قانداق تەدبىرلەرنى قوللىنىمىز دېيىشلىرى بىزگە قارىغاندا يېڭىچە. بىزگە قارىغاندا ئۆتكۈر، بىزگە قارىغاندا بەزى بىر نېمىلىرى ناھايىتى چوڭقۇر. ئەلۋەتتە، ئۇنداق دېگەنلىكىم ھېلىقى پۈتۈن بۇرۇنقىلارنىڭ ھەممىسىنى يوققا چىقىرىڭلار دېگەنلىك ئەمەس. بىز تەجرىبە جەھەتكەندە، ئەلۋەتتە، بىز بەك تەجرىبىلىك، چۈنكى يىللار بولدى بىز ھاياتىمىز بىلەن، بىزلا ئەمەس، نۇرغۇن بار بۇ داۋا سېپىدە، 49-يىلى خىتاي نېمە قىلىۋالغاندىن بېرى بۇ داۋانى داۋام قىلىۋاتقان بايراقدارلىرىمىز كۆپ. ئەمما بىزگە خۇشال قىلىدىغان نەرسە، دېمەككى، شۇنچە يىللار، قانچىلىغان يىللار بىز كۆتۈرۈپ كېلىۋاتقان، ئەقىدە قىلغان، مۇشۇنىڭدىن بىر نەتىجە چىقسىكەن دېگەن بايرىقىمىزنى كۆتۈرىدىغان ئەۋلادلىرىمىز باركەن دېگەن نەرسە بىزگە ئەڭ چوڭ مەدەت بەردى. دېمەك، بايرىقىمىزنى مانا مۇشۇلار كۆتەرگۈدەك. مانا كەلگۈسىدە بىز ھازىر نېمە قىلىپ كەتسەكمۇ، ئۆلۈپ كەتسەكمۇ، بىزنىڭ ئىزىمىزنى باسىدىغان ئىزباسارلىرىمىز تېخى باركەن، مانا ئاللاغا چەكسىز شۈكۈرلەر دېگەن بىر ئۈمىدنى بەردى ماڭا. ئەمدى بۇ، مۇشۇ ئىككى نەرسىنى دەپ قويغۇم كەلدى. يەنى ئاياللار بىر كۈچ، چۈنكى ئاياللارنىڭ ھېچقايسىسى قارىغۇ ئەمەس، ئوي-پىكىرسىز ئەمەس، ئۇلار ھەرىكەتسىز ئەمەس. گەرچە ھازىر داۋانىڭ سېپىدە كۆرۈنۈۋاتقان بەش، ئالتە، يەتتە، سەككىز، 10 ئاياللار ئۇنداق نېمە قىلغان، قالغان ئاياللار جىمىيتىپتۇ دەپ ئويلىسا ئۇيغۇر خەلقىنى، بۇ خاتا. بىزنىڭ سانسىزلىغان ئاشۇنداق نامسىز، سەھنىگە چىقمىغان ياكى ئۆزىنى كۆرسەتمىگەن ياكى يىغىنغا قاتناشمىغان، نېمە قىلمىغان، مانا ئاشۇنداق مەن بىرىنچى قېتىم كۆرگەن شۇ خانىم-قىزلاردەك نۇرغۇن جەڭگىۋار خانىم-قىزلىرىمىز باركەن. دېمەك، نۇرغۇن جەڭگىۋار خانىم-قىزلىرىمىز باركەن، نۇرغۇن جەڭگىۋار ئەۋلادلارنى يېتىشتۈرىدۇ. بۇ جەڭگىۋار ئەۋلادلار بىزنىڭ كەلگۈسىمىز، يەنى بىزنىڭ نېمىمىز. دېمەككى، يىغىپ ئېيتقان ۋاقتىدا، بىز بۇ 3 كۈنلۈك، مەن ئەمدى 3 كۈنلۈك دېسەم بولىدۇ، 2 كۈن ئاياللارنىڭكى، بىر كۈن ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى وركشوپى، يەنى مەشىق قىلدۇرۇش، ياشلار تەربىيەلەش كۇرسى. بۇ ئۈچ نەرسە بىزگە شۇنى، ماڭا شەخسەن شۇنداق بىر دەرسنى ۋە ياكى شۇنداق بىر يەكۈننى بەردىكى، بىز ئاياللار ھايات. بىز ئاياللار ھاياتلا بولىدىكەنمىز. بىزنىڭ كۈچىمىز بەك مەۋجۇت. ئۇ سەل قارايدىغان كۈچ ئەمەس بىزدىكى كۈچ. بىزدىكى كۈچ سەل قارايدىغان كۈچ ئەمەسكەن. دېمەك، بىزنىڭ ئاشۇنداق ئەۋلادلىرىمىز مەڭگۈ ئۈزۈلمەي يېتىشكۈسى. رەھمەت. رەھمەت، زۇبەيرە خانىم، بەك مۇھىم تېمىلار توغرىدا توختىدىڭىز ھەم مېنىڭ ئۈچۈنمۇ ياخشى بىر دەرس بولدى، بۇنى ئاڭلىغىنىم بەك خوش بولدۇم مەن. ئۆزۈم پەخىرلىنىپ كەتتىم، ھېلىمۇ مۇشۇنداق مۇھىم بىر يىغىننىڭ بۇ قاتنىشىپ سىلەر بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشمۇ مېنىڭ ئۈچۈن بەك شەرەپلىك ئىش بۇ. مەن ھازىر كۆرۈرمەنلەردىن سوئال سوراش پۇرسىتىنى بېرەي دەپ ئويلىدىم. ئەگەر سوئالىڭلار بولسا يېزىپ قويۇڭلار. چىققاندا مەن سوئال سورايمەن. لېكىن بۇنىڭدىن بۇرۇن، روشەن خانىم، سىزدىن يەنە بىر سوئال سوراي دەپ ئويلىدىم. زۇبەيرە خانىم بەك مۇھىم تېمىلار توغرىسىدا توختىدى. ھەم يېقىندا چىقىۋاتقان ياشلار بار. ھەر خىل ساھەدە رەسىم سىزىش بولسۇن، ۋىدېئولار ئىشلەش بولسۇن، تېخىمۇ جىق بىزنىڭ ھېكايىمىز باشقىلارغا تونۇتۇش ئۈچۈن جىق كۈچىنى قوشۇۋاتىدۇ. ھەر ساھەدىن ھەممە ئاياللار مۇشۇنداق مۇشۇ كۈنلەردە ئۆزىنىڭ كۈچىنى چىقىرىۋاتىدۇ دەپ ئويلىدىم. لېكىن پەقەتلا ئۆزىنىڭ كۈچىنى ئۆز ئىچىدىلا ھېلىقى كۈرەش ئۆتكۈزۈپ، كۈچ چىقىرىشلا مۇھىم بولسىمۇ، ھەممىسىنىڭ بىر يەرگە كېلىپ بىرلىشىپ، بىر-بىرسىگە روھىي جەھەتتىن ياردەم بېرىش بولسۇن، يا ھاياتتىمۇ كېرەكلىك مۈشكۈل كۈنلەردە ياردەم بېرىش بولسۇن، بەك مۇھىم دەپ ئويلايمەن. سىز بۇ توغرۇلۇق مۇشۇنداق نەچچە يىللاردىن بېرى جىق كۈچ چىقىرىۋاتىسىز، شۇنداق تەس كۈنلەرنى بېشىڭىزدىن ئۆتكەزدىڭىز. بۇ توغرۇلۇق ئاياللارنىڭ بىر يەرگە كېلىپ، بىرلىشىپ، بىر-بىرىگە ياردەم قىلىشىنىڭ مۇھىملىقى توغرىسىدا بىر قىسقىچە سۆزلەپ ئۆتسىڭىز بەك ياخشى بولاتتى. رەھمەت، ئايتۈرك. بىز ھەقىقەتەنمۇ ئاياللار ناھايىتى كۈچلۈك، جاسارەتلىك، بىر مىللەتنىڭ ئۇلى، كەلگۈسى. زۇبەيرە ناھايىتى ياخشى تەسۋىرلەپ ئۆتتى. ياشلىرىمىز بار، يېتىشىۋاتىدۇ. ئاشۇ ياشلىرىمىزنىڭ يېتىشىپ، مۇشۇنداق ھالەتكە كېلىشىمۇ شۇ ئانىلىرىنىڭكى، ئائىلىنىڭ تەربىيەسى بىلەن باشلانغانلىقنىڭكى نەتىجىسى. مەن بۇ يەردە ئەرلەرنىڭ رولىنى مىنىمايز، ھېلىقى ئاجىزلاتقۇزماقچى ئەمەسمەن، ئەرلەر ناھايىتى مۇھىم. ئەرلەر بىر ئائىلىنىڭكى تۈۋرۈكى، ئەمما ئاياللارنىڭ رولىمۇ تەڭدە تەڭ. شۇنىڭ ئۈچۈن ھەر ۋاقىت بىز ئاياللارنىڭ ھەققىنى بېرىشىمىز لازىم. ئاناندىن كېيىن بۇ پروگرامما بىزنىڭكى ئاشۇ 5-6 يىلنىڭ ئالدىدا مەن ناھايىتى شەرەپ بىلەن دەيمەنكى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىمىز بۇ ئۇيغۇر ۋېلنېس ئىنىشېتىۋنىڭكى قۇرغۇچى تەشكىلاتلارنىڭكى بىرسى. بۇ يەردە بىز روھىي ساغلاملىق بەك مۇھىم. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ يەردە كىچىككىنە بىر نەرسىنى بىر دەپ ئۆتەي دېدىم. روھىي ساغلاملىقنىڭكى بىر مۇھىم بىر قىسمى ھەسەتتىن خالىي بولۇش، ئۆزىگە ئىشەنچ يارىتىش، سەپداشلىرىغا ئىشىنىش، ئاندىن ئەتراپتىكى قوللىغۇچىلار، سەپداشلار بىر-بىرى بىلەن ھەقىقىي، سەمىمىي ھالدا بىر-بىرىمىز بىلەن ھەمكارلىشىشىمىز، قوللىشىمىز، بىر-بىرىمىزنى قوغدىشىمىز لازىم. مېنىڭ دادام، رەھمەتلىك ئابباس بورخاننىڭ مەن كىچىكىمدە ماڭا دەيدىغان بىر گېپى بارتى. پەقەت ئۆزىگە ئىشەنگەن، ئۆزىگە ئىشەنچىسى بولغان ۋە ئۆزىنىڭكى ھەممە تەرەپتىن باشقىلاردىن، مۇنداق دېسەم بولمايدۇ. نېمە، گەپنى ئىنگلىزچىدىن نېمە قىلىپ كاللامغا تەرجىمىسى كەپ كېتىپ بارىدۇ. دادامنىڭكى دەيدىغان گېپى پەقەتلاممۇ ئۆزىگە ئىشەنگەن ۋە ھەرقانداق ئىشنى پۈتۈن تىرىشچانلىقى بىلەن قىلىدىغان، ئۆزىنىڭ ئىقتىدارىغا، تىرىشچانلىقىغا ئىشەنگەن ئادەملەر ئەتراپىدىكى دوستلىرىغا ھەسەت قىلمايدۇ ۋە دوستلىرىنى، سەپداشلىرىنى ماختىيالايدۇ ۋە ئۇلارنى قوللىيالايدۇ. ئۇلارغا سادىق بولالايدۇ. ئەمدى بۇ دەۋا، بىزنىڭ دەۋايىمىز بىر ئادەمنىڭ يا بىر تەشكىلاتنىڭ داۋاسى ئەمەس، بىر شەخسنىڭ ئەمەس. بۇ ھازىر ھەرقانداق بىر دۆلەتتە پارتىيەلەر ئۈستى، ھەتتا دۆلەتلەر ئۈستى بىر داۋا بولۇۋاتىدۇ. ئاناندىن كېيىن بىر خەلق ناخشىسى بارغۇ، غايىسى ئوخشاشلار ئۇچرىشار يولدا دەيدۇ. بىز مانا زۇبەيرە بىلەن بىز ئالىي مەكتەپتە ئوخشاش ۋاقتىدا ئوقۇغان نۇرغۇنلىغان سەپداشلىرىمىز بار. بىز مانا مۇشۇ غايىمىز بىلەن، مۇشۇ دەۋادىكى بىزنىڭ نېمەلىكى، مۇجادىلىمىز بىزنى بىرلەشتۈرگەچكە، مانا ھازىر مۇشۇ ۋاقىتقىچە 40 يىلنىڭ ياغى بىز بىللە. شۇڭا ئەمدى مېنىڭكى دەيدىغىنىم، بىز ھەر زامان بىر-بىرىمىزگە ھەق مۇئامىلە قىلىشىمىز، ھېچكىمنىڭ ھەققىنى يېمەسلىكىمىز، بىر-بىرىمىز بىلەن ھەمكارلىشىشىمىز لازىم. شۇنداق قىلغاندىلامۇ بىز پەقەتلامۇ ئۆزىمىزگە سەمىمىي بولغاندا، ئەتراپىمىزدىكىلەرگە سەمىمىي بولالايمىز. ئۆزىمىزگە ئىشەنگەن ۋاقتىمىزدا باشقىلارنىڭمۇ داۋادىكى رولىغا، ئۇلارنىڭكى بىز بىلەن ھەمكارلىشىپ ئىش قىلىۋاتقانلىرىغا ئىشىنىمىز. شۇنداق قىلغان ۋاقتىمىزدا ۋىجدانىمىز راھەت بولىدۇ، يولىمىز ئوچۇق بولىدۇ. ئاندىن كېيىن خەلقىمىزنىڭكى دۇئالىرى بىلەن چىرايلىرىمىزدىن نۇر يېغىپ تۇرىدۇ ۋە ئاللا ھەر زامان يېنىمىزدا بولىدۇ. شۇڭا مەن قايتا-قايتا تەكىتلەيدىغىنىم، بىز ھازىر خىتاينىڭكى transnational repression دەيمىز، دۆلەت ھالقىغان نېمە، دۆلەت ھالقىغان باستۇرۇش. بۇ سەۋەبلىك نۇرغۇنلىغان مۇشۇ 6-7 يىلنىڭ ئالدىدا ئانام نەدە، ئائىلەم نەدە دەپ ئوتتۇرىغا چىققان ياكى ئائىلىلىرىنىڭكى داۋاسى ئۈچۈن داۋاغا كىرگەن نۇرغۇنلىغان كىشىلەر ھازىر يوق ئارىمىزدا. شۇنىڭ ئۈچۈن بىز كەينىمىزدىكى نۇرغۇن بىر كۈچلۈك بىر توپلامنى، مۇھاجىرەتتىكى پۈتۈن خەلقىمىزنى ئالغان ۋاقتىمىزدا ئالدىغا چىقىپ جاسارەت بىلەن مۇشۇ داۋانى قىلىۋاتقان ياكى شۇ پۇرسەتكە ئىگە بولۇپ، بۇ مىللەتنىڭ ئاۋازى بولۇۋاتقان، چاكىرى بولۇۋاتقانلار ساناقلىق. بۇنىڭ ئىچىدە ئاياللار تېخىمۇ ساناقلىق. شۇنىڭ ئۈچۈن مېنىڭكى رىجايىم، ئاياللارنىڭكى رولى سايدلاين بولمىسۇن، ئاياللارنىڭكى قىلىۋاتقان ئىشلىرى، رولى، داۋادىكى مۇھىملىقى ھەر زامان تەڭ تونۇلۇپ، تەڭ ئېلىپ بېرىلسۇن. بۇنى مەن يەنە دېگىنىمگە ئوخشاش، پەقەتلا ئۆزىگە ئىشەنگەنلەرلا بۇنى قىلالايدۇ. مېنىڭچە، بۇ داۋادىكى بىزنىڭ نۇرغۇن سەپداشلىرىمىز ئۆزىگە مۇتلەق ئىشەنچىسى بار، ناھايىتى تىرىشچان كىشىلەر. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يولدا بىللە، بىزنىڭ پەقەت ۋە پەقەتلا بىرلا دۈشمىنىمىز بار، ئۇ بولسىمۇ خىتاي، خىتاي ھۆكۈمىتى. شۇنىڭ ئۈچۈن بۇ يولدا بىز بىللە. مەن داۋاملىق مۇشۇ گەپنى تەكىتلەپ ئۆتۈشنى خالايمەن. ئانىڭدىن كېيىن بىزنىڭ بايا بىر قىسقا دەپ ئۆتتۇق، بېرلىن خىتابنامىمىز. بۇ 30 يىلنىڭ ئالدىدا بېيجىڭدە خەلقئارا تۆتىنچى نۆۋەتلىك ئاياللار قۇرۇلتىيىنى ئېچىپ، پۈتۈن دۇنيانىڭ كۆزىنى بوياپ، خىتاي يالغانچىلىق قىلىپ، ئاياللارنىڭ ھەق ھوقۇقى دەپ ئېلان قىلغان بىر مۇنچە سەپسەتىلەرگە قارشى بىز بۇ باياناتنامىنى ئېلان قىلدۇق. شۇ باياناتنامىمىزنىڭ ئاخىرىدا 20 تىلغا تەرجىمە قىلىپ، ئىنگلىزچىدىن باشلاپ، باشلىنىشتا ئالبانىيەچە، ياپونچە، ئىسپانىيەچە، فرانسۇزچە، مۇشۇ 20 تىل ئەشەگە بىز يېزىپ قويدۇق بايان نېمىگە، خىتابنامىغا. ئاشۇ 20 تىلدا بىز ئەڭ ئاخىرى ئۇيغۇر ئاياللىرىنىڭ ھەقىقىي ھەق ھوقۇقى، ئەركىنلىكى پەقەتلامۇ بىر ھۆر ۋە مۇستەقىل شەرقىي تۈركىستاندىلا كاپالەتكە ئىگە بولىدۇ، دەپ دۇنياغا خىتاب قىلدۇق. بۇ يولدا ھەممىمىز، پۈتۈن ئاياللار، پۈتۈن داۋادىكى سەپداشلىرىمىز سەمىمىيلىك بىلەن بىر-بىرىمىزنى قوللاپ، بىرگە ماڭايلى، مېنىڭ رىجايىم شۇ. شۇنداق قىلغان ۋاقتىمىزدا مېنتال خېلس جەھەتتىمۇ بىز ساغلام بولىمىز، ياخشى ئۇخلايمىز، كۆڭلىمىز راھەت بولىدۇ. ھەم ئائىلىمىزگە، سەپداشلىرىمىزغا ھەمكارلاشقان ۋاقتىمىزدا تېخىمۇ ئۆزىمىزنى ناھايىتى بەختلىك ھېس قىلىمىز. رەھمەت. بەك ياخشى مۇھىم سۆزلەرنى قىلدىڭىز، رەھمەت. بىزنىڭ سەيرىمەنلەردىن بىر سوئال كەپتۇ. گېرمانىيەدىكى ئاياللارنىڭ سۆھبەت يىغىنىدا خانىم-قىزلارنىڭ جىنسىي پاراكەندىچىلىككە ئۇچرىغان ئەھۋالدا قانداق قىلىشى ۋە ئۆزىنى قانداق قوغدىشى كېرەكلىكى ھەققىدە سۆھبەت بولدىمۇ دەپ. ئىككىڭلار قايسىڭلار، ئېسىڭلار كەلسە ئەگەر، قىسقىچە سۆزلەپ بەرسەڭلار بەك ياخشى بولاتتى. بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سارايېۋودا ئۆتكەن يىلى 2024 10-ئايدا ئۆتكۈزۈلگەن قۇرۇلتايدا كۆرگىنىڭلاردەك نۇرغۇنلىغان ئۇيغۇر، نېمە، ئايال رەھبەرلەر سايلاندى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تارىخىدا بىرىنچى قېتىم ئىجرائىيەنىڭ رەئىسى بىر ئايال كىشى بولدى. مانا زۇبەيرە ئۆتكەن قېتىم مۇئاۋىن رەئىس بولغان، بۇدا يەنە بىر مۇئاۋىن رەئىسىمىز ئايال كىشى بولدى. ھەم شۇ بىز سارايېۋودىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، بىزنىڭكى شۇ جېنېرال ئەسسەمبلىنى نېمە دەيمىز، ئومۇمىي يىغىنىمىزدا بىز ئاشۇنداق، مۇشۇنداق نېمە، سېكسۇئال ھاراسمېنتنى سىز چىرايلىق دەپ ئۆتتىڭىز، ھازىر ئۇيغۇرچە ئېسىمدىن چىقىپ كەتتى. ئاشۇ جىنسىي پاراكەندىچىلىك. جىنسىي پاراكەندىچىلىك بولغان چاغدا، بۇنى قانداق رېپورت قىلىش، قانداق بىر تەرەپ قىلىش مېخانىزمىمىزنىڭكى، بىز ئاشۇ پروسېدۇرلىرىنى، ھېلىقى قائىدىلىرىنى، نىزامنامىلىرىنى يېزىپ، ئوتتۇرىدا پۈتۈن ۋەكىللىرىمىزنىڭ ئالدىدا ئۆتكۈزدۇق ۋە ئۇنى بىز تور بېتىمىزدە ئېلان قىلدۇق، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تور بېتىدە. شۇنىڭ ئۈچۈن بۇ تېما ھەر زامان، ھەر يەردە، ھەممە ئادەم ئۈچۈن ئوچۇق. شۇڭا بۇ ئىككى كۈنلۈك، ئۈچ كۈنلۈك بېرلىندىكى يىغىنلار جەريانىدا بۇ تېما بىر مەسىلە بولمىدى. رەھمەت. مەن جاس روشەندىكى قوشۇمچە قىلىپ قوياي. ھېچقانداق بۇ تېمىدا مەسىلە بولمىدى، ئەمما ھېلىقى بىز ئاياللار يەنە ھېلىقى ئۇ يەردە ھېلىقى ئۆزئارا ناھايىتى سەمىمىي بىر سۆھبەتلەر بولغاچقا، ئەلۋەتتە ئاياللار ئوتتۇرىغا قويدى. ئوتتۇرىغا قويغان ئاياللار بار مۇشۇ مەسىلە ھەققىدىچۇ. ئۇنىڭدىن كېيىن بىز بۇ ھەقتە ئۇ يەردە سۆزلىشىپ، نېمە، روشەن ئاخىرقى خۇلاسە سۆزىدىمۇ دېدى، ھەممە نېمىسى دېدى. ئۇ بىزنىڭ ئۇيغۇر ئاياللىرىغا ئۇ ئېنىق نەرسە. ھەرقانداق ئۇيغۇر ئايال ئۇنداق جىنسىي پاراكەندىچىلىك مەسىلىسى، ئاشۇنداق بىر ئەھۋاللار بولغان ۋاقتىدا ئۇنى قوبۇل قىلىدىغان ئۇنداق ئەمەس بىز خانىم-قىزلار. ئۇ بىزنىڭكى تارىخىمىزدىن، دىنىمىز، ئەخلاقىمىز، مىللىي ئەخلاقىمىز، دىنىي ئەخلاقىمىز ئۇنداققا ئەسلا ھېلىقىنداق يول قويمايدۇ. شۇنداق بولغان ئۇ پىكىر ئېنىق ئۇ يەردىچۇ. دېگەنلەرنىڭ ھەممىسى ئاق-قارا ئېنىق. بىزدە ئەگەر ئاشۇنداق ئەھۋاللار بولسا، بىز ھېچقاچان ئۇنى بىر قوبۇل قىلىدىغان، نېمە قىلىدىغان، ئۇ ئۇيغۇر ئاياللىرى ئۇنداق ئەمەس. ئۇنىڭدا ئۇلارنىڭ مەيدانى، پىكرى ئېنىق ئىكەنلىكىنى دېيىشتى ئۇ يەردە. رەھمەت. مەن ئىككى تەرەپتە ھەم ياشلارنىڭ، ھەم ئاياللارنىڭ ئىككى كونفېرانستا يۈرگەچكە، مەن ئۇنى ئاڭلىماي قاپتىمەن. رەھمەت، زۇبەيرە. رەھمەت، بەك ياخشى جاۋابلارنى بەردىڭلار. ۋە شۇنداق مەنىلىك سۆھبەت بولدى مېنىڭ ئۈچۈنمۇ. بىزنىڭ ۋاقتىمىز بىلەن ئۆتۈپ قالدۇق، لېكىن ئەڭ ئاخىرقى بىر سوئال سوراي دەپ ئويلىدىم. بىز بىر سۆھبىتىمىزنى بىر نۇقتا قويۇش ئۈچۈن. ئىككىلىڭلار بۇ ئۇيغۇرلارنىڭ داۋاسى ئۈچۈن جىق كۈچلەرنى قوشتۇڭلار يىللاردىن بېرى. ئۆزۈڭلارنى، جىق ئىشلارنى ئۇ يەر بۇ يەرگە يۈگرەپ يۈرۈپ، ۋاقتىڭلارنى سەرپ قىلدىڭلار. ۋە بۇنىڭدىن قوشۇلۇپ، بولۇپمۇ ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئەڭ باشتا داۋانىڭ ئالدىدا كۈچ چىقىرىۋاتقانلار بولسۇن، يا ئۆيدە بىزنى قوللاۋاتقانلار بولسۇن، ھەممىسى جىق كۈچ چىقىرىۋاتىدۇ، جىق كۈرەشلەرنى قىلىۋاتىدۇ دەپ ئويلىدىم. ۋە بۇلار ئۈچۈن تېمىمىزغا قايتىپ بارساق، روھىي ساغلاملىقنىڭ قانچىلىك مۇھىملىقىنى ھەممىمىز بىلىمىز ۋە بۇ توغرىلىق جىق سۆھبەتلەرنى قىلدۇق. مۇشۇنداق مۈشكۈل كۈنلەردە كىچىك، نورمال ئاياللارنىڭ نورمال ھاياتتا قىلالايدىغان ۋە ئۆزىگە كىچىك خۇشاللىقلارنى قېتىپ، روھىنى تېخىمۇ ساغلام قىلالايدىغان، بۇنىڭ ئۈچۈن پىكرىڭلار بارمۇ؟ يا قانداق قىلسا، سىلەر ئۆزۈڭلار قانداق بۇنى ساغلام، ئۆزۈڭلارنى ساغلام تۇتۇشقا قىلالايسىلەر دەپ بۇ توغرىلىق سوئال سورىماقچىدىم. ئۆزۈڭلار قانداق، ئۆزۈڭلارنىڭ ھېكايەڭلار يا ئۆزۈڭلارنىڭ بېشىڭلارنى ئۆتكەن ئىشلارنى بىزگە سۆزلەپ ئۆتسەڭلار بولدى. مەن باشتا باشلاي بۇنى، چۈنكى ھازىر مەن تېخى ئايەردە پەستە يىغىندا بىرسى بىلەن مۇشۇ توغرىسىدا سۆزلەپ چىققانتىم. ماڭا شۇ ئايال شۇنداق بىر سوئال سورىغانتى، سەن قانداق قىلىپ، مانا سېنى بىز ئۆتكەن ھەپتە ئايەردە كۆردۇق، مايەردە كۆردۇق، ئاندىن ۋاشىنگتوندا كۆردۇق، بىردەمدە بۇ يەرگە كەپسەن، ئەتىگەنلىك جەنۋەگە بارىدىكەنسەن، قانداق قىلىپ بۇنداق ساغلام تۇرالايسەن دېگەنتى. مەن شۇنىڭغا جاۋاب بەرگەنمەن، شۇ جاۋابىمنى بېرەي. 7 يىل 2 ئاي، 10 كۈن. شۇنچىلىك ۋاقىت بولدى مېنىڭ ھەدەمنىڭكى تۇتۇلۇپ كەتكىنىگە. ھەدەمنى تۇتۇپ كەتكەن ۋاقتىدا خىتاي مېنىڭ ئاۋازىمنى بوغماقچى بولدى. ماڭا ھەقسىزلىق قىلدى. ئەلۋەتتە، بۇ خىتاي ھەممە ئادەمگە ھەقسىزلىق قىلىۋاتىدۇ. ئەمما مەن ھەر بىر قېتىم ھەقسىزلىققا ئۇچرىغان ۋاقتىمدا پۈتۈن كۈچۈم بىلەن سالدۇرىمەن. مەن ئۆزۈمنى ساغلام تۇتۇش ئۈچۈن مەن شۇ ھەقسىزلىككە قارشى پۈتۈن كۈچۈم بىلەن تىرىشچانلىق كۆرسىتىمەن. بۇنى زادى 40 يىلنىڭ ئالدىدا شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇغۇچى ۋاقتىمدا، شۇ 85-يىلى 12-دېكابىردىكى نامايىشقا سەپداشلىرىم بىلەن بىللە ئاشۇنىڭغا باشلامچىلىق قىلغان ۋاقىتلىرىمدا شۇ ھېسسىيات بىلەن قىلغان. ئامېرىكىغا كەلگەندىن كېيىنمۇ ئامېرىكىدىكى 30 يىل، 36 يىللىق ھاياتىم شۇنداق ئۆتتى. ھازىرمۇ مانا مېنىڭ پۈتۈن كۈچۈم بىلەن ۋەتەن مىللەتنىڭكى ئاۋازى بولۇپ، ھەر يەردە مۇشۇ خەلقىمىزگە ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقان، خىتاينىڭكى بىزنى مۇستەملىكە قىلىپلا قالماستىن، بۈگۈن ياشاش ھەققىمىزنىمۇ ئېلىۋاتقان مۇشۇنداق بىر جەڭدە بىز، بىر مۇجادىلىنىڭ ئىچىدە، بىر جەڭدە. بۇ جەڭدە قانچە كۆپ تىرىشچانلىق كۆرسەتسەم، قانچە كۆپ سەپداشلىرىم بىلەن، دوستلىرىم بىلەن ۋە ئاياللار بىلەن قانچە كۆپ ھەمكارلىشىپ، مۇشۇ تېماڭلارغا ئوخشاش، مەن بۇ تېمىنى بەك ياخشى كۆرۈپ، گەرچە مۇ يەردە مەن يىغىندا بولساممۇ، چۈشلۈك تاماق ۋاقتىمدا بولسىمۇ، بۇنى قىلاي دېيىشىمنىڭ سەۋەبى شۇ. بىز بىر-بىرىمىز بىلەن كۈچلۈك. يالغۇز ئاتنىڭ چېڭى چىقماس دېگەن گەپ بار. بىز بىللە ۋارقىرىساق ئاۋازىمىز كۈچلۈك بولىدۇ. بىرلەشكەن ۋاقتىمىزدا كۈچىمىز بولىدۇ. كىچىك ۋاقتىمدا دادامنىڭ ماڭا ئېيتىپ بېرىدىغان بىر نەسىردىن ئەپەندىمنىڭ ھېكايىسى بارتى. بىر بوۋاي بالىسىغا، 10 بالىسى باركەن، 10 بالىسىغا بىردىن 10 تال تاياقنى بېرىپ، سۇندۇرۇڭلار دېسە، ھەممىسى سۇندۇرۇۋېتىدىكەن، تۈگەيدىكەن. ئاندىن 10ىغا 10 تاياقنى بېرىپ، ھەممىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ، بىردىن بىردىن سۇندۇرۇپ بېقىڭلار دەپ 10 تاياقنى بەرسە، ھېچكىم سۇندۇرالمايدىكەن. مانا مۇشۇ مىسال، مەن ئېسىمنى بىلسەم، مەن دادامدىن، ئائىلەمدىن ئۆگەنگەن مىسال. مېنىڭ ھاياتىمدا مەن بۇنى بىر ئۆزەمگە ھېلىقى ماياك قىلىپ كەلدىم ۋە مۇشۇنىڭدىن مەن كۈچ ئالىمەن. قانچە ھەمكارلاشساق، قانچە بىر-بىرىمىزگە ياردەم قىلساق، بىر-بىرىمىزنى كۆتەرسەك، مەيلى ئاياللار، مەيلى داۋادىكى مېنىڭ سەپداشلىرىم، مەن شۇنىڭدىن ئۆزەم روھىي ساغلام بولىمەن، خاتىرجەم ياستۇققا بېشىمنى قويۇپ ئۇخلايمەن. مەن بۇنى سەپداشلىرىمدىنمۇ شۇنى كۈتىمەن. ئەگەر مېنىڭ سەپداشلىرىم بۇنى باشقىلارغا قىلمىسا، باشقىلاردىن ئۇنى كۈتەلمەيدىكى، ئاخىرىدا يالغۇز قالىدۇ. بۇ دەۋا ھەممىمىز ئۈچۈن، ھەممىمىز بىر دەۋا ئۈچۈن. بۇ يولدا بىز بىر-بىرىمىزنى قوللاپ-قۇۋۋەتلىشىمىز لازىم. رەھمەت. بەك مەنىلىك، مۇھىم گەپلەرنى قىلدىڭىز، رەھمەت، روشەن ھەدە. زۇبەيرە خانىم، سىزچۇ؟ سىز بۇ سوئالىڭىز ناھايىتى ياخشى سوئال بولدى، مېنىڭچە. خۇلاسىلىغان، گېپىمىزنى خۇلاسىلايدىغان يەرگە ئەكەلدىڭىز. ئاپىرىن، ئايتۈرك. بۇ ساغلاملىق مەسىلىسىنى بىز بايىمۇ سۆزلىدۇق. روشەننىڭكىگە قوشۇمچە مېنىڭ دېمەكچى بولغىنىم، ھەقىقەتەن ئۆزىمىزنى ساغلام تۇتۇشىمىز بۇ بەك مۇھىملىقىنى دەپ بولدۇق. ئەمدى بۇ ساغلام تۇتۇشتا ھەر بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ تۇتقان يولى ئوخشاش بولمايدۇ، ئۆزىنى قانداق ساغلام تۇتۇشى. بولۇپمۇ بىزگە ئەمدى ھازىرقى ساغلاملىق مەسىلىسى دېگەندە كېلىدىغان نەرسە قىرغىنچىلىق كېلىدۇ. چۈنكى ۋەتەندىكى ۋەيرانچىلىقلار كېلىدۇ. مەسىلەن، روشەن بىلەن بىزدەكلەرنىڭ ئۇ دېسە بىزگە بىۋاسىتە كېلىگلىك. مەسىلەن، روشەننىڭ ھەدىسى ئۆزى دەپ ئۆتتى. بىكاردىن بىكار بىگۇناھ يېتىۋاتىدۇ. مېنىڭ ئىنىممۇ بىگۇناھ يېتىۋاتىدۇ، يېتىۋاتقانغا 24 يىل بولدى. مۇددەتسىز كېسىلىپ كەتكەن مېنىڭ ئىنىم. يەنە مۇشۇنداق ئەھۋاللار، ئۇنىڭدىن سىرت، بىزدە نۇرغۇن يوقىتىش بولدى. مەنلا ئەمەس. ئۇنداق نۇرغۇن يوقىتىش ئائىلىلەر كۆرمەڭ. سان ساناقسىز. مەن يەنە خۇداغا شۈكۈر، تەلەيلىككەنمەن. ئەڭ بولمىغاندا خۇدايىم ماڭا مۇشۇنداق بىر پۇرسەتنى بېرىپ، مەن دەردلىرىمنى تۆكۈۋالىدىغان يېرىم بار، سۆزلىرىمنى ئورتاقلىشىدىغان سەپداشلىرىم بار، روشەنگە ئوخشاش، مۇشۇنداق ئائىلىسىگە ئاشۇنداق كەلگەنلەرگە ئوخشاش. چۈنكى بىز بىر يەرگە كېلىپ، بىر گەپ بىلەن سۆزلەشسەك، كىمنىڭ نېمە دەۋاتقانلىقىمىزنى بىلىمىز. كىمنىڭ ئىچىدە نېمە، گەرچە كۆرۈنۈشى، دېگەن گېپى مۇنداق بولسىمۇ، ئىچىدە قايسى ئوتنىڭ كۆيۈۋاتقانلىقىنى مەن كۆرىمەن. ئاسان ئەمەس بۇ. ئەمما مۇشۇنداق ئەھۋالدا تۇرۇقلۇق قانداق ئۆزىمىزنى ساغلام تۇتالايمىز؟ قانداق قىلىپ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئاچچىقنى، ئەلەمنى داۋاغا قوشۇۋالمايمىز ۋە ياكى مۇناسىۋەتلەرگە، ئىنسانلار بىلەن بولغان مۇناسىۋەتكە، خىزمەت مۇناسىۋەتلىرىگە ئارىلاشتۇرۇپ، ئەشەلەرنى قوچا-قوچان قىلىۋەتمەيمىز. بۇ ئايرىش بەك مۇھىم نەرسىچۇ بۇ. مېنىڭ دەردىم، مېنىڭ دەردىم. ئۇ روشەننىڭ دەردى ئەمەس. مەن ئۆزۈمنىڭ دەردىنى تارتالمىسام، مەن ئۆچۈمنى ئايتۈركتىن، روشەندىن ئالماسلىقىم كېرەك. مەن دەرد تارتقان ۋاقتىمدا، خاپا بولغان ۋاقتىمدا. چۈنكى باشقىلارنىڭمۇ ئۆزىگە يېتىپ ئاشىدۇ. مەن دائىم شۇنداق ئويلايمەن. مېنىڭ بىرىنچى بولۇپ ئاشۇنداق يەرلەر كەلگەن ۋاقتىمدا، ئۆزۈمنى ناھايىتى چۈشكۈن ھېس قىلغان ۋاقتىمدا، ئۈمىدسىز ھېس قىلغان ۋاقتىمدا، نېمە قىلغان ۋاقتىمدا، ھەر قاچان ياخشى ئىشنى ئويلايمەن. ئاللاغا چەكسىز شۈكۈر، مەن بۇ قەدەر ۋەيرانلىق نېمىگەن بىلەن بىر ئەركىن دۇنيادا خالىسام گەپ قىلىمەن، خالىسام ئۇنى قىلىمەن، خالىسام ما ئىشنى قىلالايمەن، خالىسام دەردىمنى تۆكىمەن. ئاللاغا چەكسىز شۈكۈرلەر. مەن مۇشۇنداق بىر مۇساپىر دۇنيادا ياشاۋاتىمەن. مېنىڭ 10 ئادەمنىڭ ئارقىسى بولسام، 10 ئادەمنىڭ كەينىدىكى بىر ھاياتىم بار. مېنىڭ ئەڭ سۆيىدىغان بالىلىرىم بار، مېنىڭ ئائىلەم بار، ئەتراپىمدا مېنى سۆيگەن، مېنى قەدىرلەيدىغان دوستلىرىم بار. كىمنىڭ ئىشىكىنى تاراققىنە ئېچىپ كىرسەم، «كەل جانىم» دەيدىغان مېنىڭ بىر قەدىرلىك ئىنسانلىرىم بار. بۇنىڭغىمۇ چەكسىز شۈكۈر. ئەڭ مۇھىمى، ھەرقانداق ۋاقىتتا مەن ئۆزۈمنىڭ جاينامازنى سېلىپ، بېشىمنى يەرگە قويسام، مەن ئىبادەت قىلىدىغان بېشىمىزدا ئاللا بار. ئىنسانلار بىز ھەرقانداق ۋاقىت كەلگەندە ئاجايىپ ئۆزىمىزنى قۇدرەتلىك ھېس قىلىپ كېتىمىز، ئەمما بىزدىنمۇ قۇدرەتلىك بىر كۈچ باركى، بۇ يەردە بېشىمىزدا خۇدايىم بار. ھەرقانداق ناھەقسىزلىك بولۇۋاتقان بولسا، ھەرقانداق باراۋەرسىزلىك بولۇۋاتقان بولسا، ھەرقانداق ۋەيرانچىلىق بولۇۋاتقان بولسا، ھەر نەرسىنى كۆرۈپ تۇرغۇچى بىر قۇدرەتلىك ئىگىمىز بار. بۇ دۇنيانىڭ تارازىسى شۇنداق بىر تارازىكى، سەن بىلەن مەن تەڭشەلمىگەن ۋاقتىدا تەڭشەپ قويىدىغان بىزنىڭ قۇدرەتلىك بىر كۈچ بار بېشىمىزدا. مانا ئاشۇلارنىڭ ھەممىسى مېنى ھېلىقى توختىتىپ قويدى. Calm down. ئۇنچىلىك نېمە قىلىپ كەتمە. بۇ جاھاننىڭ سورىقى بار. جاھان 15 كۈن قاراڭغۇ بولسا، 15 كۈن يورۇق كېلىدۇ بىر كۈنى. بۇ جاھاندا زۇلۇم ساڭا بۇ قەدەر بولۇپ كېتىپ قالمىسا، سەن تېتىغان زۇلۇمنى يەنە تېتىدىغانلار خۇدايىم. تېتىتىپ قويىدىغان بىزدىن كۈچلۈك بىر نەرسە بار. تەڭرىمىز بار، ئاللاھىمىز بار دەپ. شۇنداق بىر نەرسە بار. ماڭا، دېمەككى، شۇ تەرەپلەرنى ئېيتقان ۋاقىتتا ئەتراپىمدىكى جان-جىگەر دوستلىرىم، ئائىلەم، بولۇپمۇ ئائىلەم، مېنىڭ بالىلىرىم ماڭا بىر كۈچ-قۇۋۋەت بېرىدۇ، مەدەت بېرىدۇ. مەسىلەن، ۋوي، مەن كېتىپ قالسام، بالىلىرىم باركەن، مېنىڭ كەلگۈسىم باركەن دېگەن بىر يۆلەنچۈكۈم بار. ئۇنىڭدىن كېيىن ھەرقانداق بىر ئىش يۈز بەرسە، چوقۇم ئۇنىڭدا بىر سەۋەب بار دېگەن نەرسىنى مەن كاللامغا كىرگۈزۈۋالغان. دېمەك، مۇشۇنداق بىر ئىش يۈز بەردى، مۇشۇ ئىشتا بىر خاسىيەت بار مۇنىڭدا. ئەگەر مۇشۇنداق بولمىغان بولسا، بەلكىم مەن مۇنداق قىلماسلىق ئىدىم. ئۆتكەندە بىز ئاۋۇ ئىككى كۈنلۈك يىغىندا روشەنگە دېدىم مەن، «روشەن، ئاشۇ سەن بىر قېتىم ئولتۇرۇپ، ھەي، مېنىڭ نېمەمگە، بىر نېمەمگە تېگىپ باقسۇن، مەن بۇ خەقنىڭ ئاننى-ماننىسىنى كۆزىگە كۆرسىتىمەن» دېگەنتىم، مۇشۇنداق ئىش بولغان، يۈرىكىم نېمە قىلدى، كۆڭلۈم بەك بۇزۇلدى. كۆڭلۈم بۇزۇلغان ھەقىقەتەن، ھازىرمۇ بۇزۇلدى ئۇ گەپنى دېسەم. دېمەكچى بولغىنىم، مۇشۇنىڭ ئاشۇنداق بىر ئىش يۈز بەردى. بۈگۈنكى روشەن ئۆكۈنكى روشەن ئەمەس. بۇنى مەن دېمىسەممۇ ھەممىڭلار بىلىسىلەر. چۈنكى ئاللا ئاشتا ھەممىمىزگە بىر سەۋەب، بىر نەرسە بىلەن بىر ئىشلارنى قىلىشقا بىزگە بۇيرۇۋاتىدۇ. شۇنى بىلسەك، شۇ پۇرسەتنى بىلسەك، شۇ ئەھۋالنى بىز ھېس قىلساق، تۇيساق ئىچىمىزدە. مانا مۇشۇ ھېس، تۇيغۇ، مالا appreciation دەيدىغۇ. بار نەرسىمىزگە شۈكۈر قىلىش دېگەننى ياخشى كۆرمەيمەن مەن مۇشۇ گەپنى قىلىشنى. بىراق، ئامالىم يوق. ئەمما بەزى بىر نەرسىلەرگە grateful، ئاشۇنىڭ رەھمەت ئېيتىشىمىز كېرەك دەپ قارايمەن. شۇ بىزگە بېرىلگەن ئاشۇنداق خىلمۇ خىل يوللار بىلەن بېرىلگەن پۇرسەتلەرنى مەھكەم تۇتۇشىمىز كېرەك. شۇلار ئارقىلىق ئۆزىمىزنى ھەر قاچان تەڭشەپ تۇرۇش بەك مۇھىم. ھەر قاچان ئۆزىمىزنىڭ نەدە تۇرۇپ، نەدە قىلىۋاتقانلىقىمىز بەك مۇھىم. يەنە بىر نەرسە، مېنىڭ پىرىنسىپىم دەيدىغىنىمىز، بىزدە بىر ناخشا بار. يول بەرگىن يول يۈرگەنلەرگە دېگەن. ئابدۇللا ئابدۇرېھىمنىڭ ئاشۇ ناخشىسى چىققان ۋاقتىدا مەن شۇنداق خوش بولۇپ كەتكەنتىم. يول بەرگىن يول يۈرگەنلەرگە دېگەن ناخشا. ئاشۇ ناخشا ھەرقانداق بىرسى يۈرىمەن دەۋاتقان بولسا، بىزنىڭ داۋادا بولۇپمۇ ھازىر. كىم مۇشۇ مەن يۈرەلەيمەن، يۈرىمەن، مەن مۇشۇ ئىشنى قىلالايمەن، بىر پېشىدىن ئاچىقىپ، بىر يەرگە ئاچىقىمەن دېسە، يول بېرىشىمىز كېرەك مېنىڭچە بولغان ۋاقتىدا. مەن ئەزەلدىن مۇشۇ پىرىنسىپىم شۇتى، ھازىرمۇ شۇ، ھېچ ئۆزگەرمەيمەن. قىلالمىغان يېرىگە كەلگەن ۋاقتىدا بىز بار. قىلالىسا مەرھەمەت ماڭسۇن، ھەر كىم بولسا ماڭسۇن. چۈنكى بۇ داۋا ھەممىمىزگە يېتىدۇ. شۇنچىلىك جىقكى بۇ داۋادا قىلىدىغان ئىش. شۇنچىلىك جىقكى، ئۇ ماۋۇ ئاۋۇلا ئەمەس، ھەممىمىزگە يېتىدۇ بۇ داۋا. ھەرقاچان ئاشتا ئويلىساق، بىزگە يوللار شۇنچىلىك داغدام. ئىچىمىزنى كەڭ قويۇۋېتىپ، داغدام يولغا شۇنداق قارىسىڭىز، ھۇزۇر بېرىدىچۇ سىزگە. مەن ئاشۇنىڭدىن ھۇزۇر ئالىمەن. مەسىلەن، بىرسى چىقىپ، بۈگۈن روشەن ھالىفاكسقا ماڭدىم دەپ رەسىمىنى چىقىرىپ قويۇپتىكەن. خوش بولدۇم. ھو، چىقىپتۇ بىزنىڭ بىر ئۇيغۇر ئايالدىن بىرسى ھالىفاكس سېكيۇرىتى كاۋنسىلدا بېرىپ بىر يىغىنلاردا سۆزلەيدىكەن. ئۆكۈن رەھىمە بىر نېمىگە مۇكاپات ئالدى ئەنگلىيەدە. خوش بولۇپ كەتتىم. ھو، ماشاللا، يەنە بىزنىڭ بىر ئۇيغۇر خانىم ئەنگلىيەنى تىترىتىپتۇ دەپ. نۇرىيە ئۆتكەندە ماۋۇ ئىرلاندىيەدە بىر ئىشنى نېمە قىلىپ قويدى. ئۇنىڭغا شۇنداق خوش بولۇپ كەتتىم. يەنە بىر بىزنىڭ خانىم چىقىپتۇ، نېمە دېگەن گۈزەل، ماشاللا دېدىم. رامىلە چىقتى ئاۋسترالىيەدە ئۆتكەندە. ئاۋسترالىيەنىڭ بىرىنچى قېتىم مېدىيا نېمىسىگە مەجبۇرىي ئەمگەك ھەققىدە نەرسە ئەكىردى. ئۇ رامىلە بىر زامانلاردا ئۇيغۇر داۋاسى نېمىكەن دېسە خىيالىغا كەلمەيدىغان ئادەم، ماشاللا، بۇ چىقىپتۇ بۈگۈن، پەلەستىندىن ئۇيغۇرغا ئۆزگىرىپتۇ دېدىم. ماشۇنداق، ماشۇنداق. ئويلايلى، ھەرقاچان مۇشۇلارنىڭ ھەممىسى ئۇتۇق. ئۇلار قىلىۋاتىدۇ، ئەمما مەن ئۇنى مېنىڭ ئۇتۇقۇمدەك ھېس قىلىمەن. ئۆكۈن نېمە قىلدۇق، روشەن، ۋوي، ماۋۇ ئامېرىكىنىڭ دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش فوندىنىڭكى مۇكاپاتىغا ئېرىشتى. ئو، بىزنىڭ ئۇيغۇرنى ئۇنتۇپ قالماپتۇ ئامېرىكا دېدىم. ئاشتا ئويلايلى. چۈنكى ھەر بىر ئۇيغۇرنىڭ مېڭىۋاتقىنى، ھەر بىر ئۇيغۇرنىڭ قىلىۋاتقان ئىشى ھەممىمىزنىڭ تۆھپىسى، ھەممىمىزنىڭ نەتىجىسى ئۇ. ھەممىمىزنىڭ نەتىجىسى. شۇنداق بىر نەرسىلەرنى ئەكېلىدۇ. شۇنىڭغا ئاشتاق نەرسىلەرنىڭ ھەممىسى شۇنداق ھۇزۇر بېرىدۇ، ئولتۇرۇپ ھۇزۇرلىنىپ كېتىمەن. شۇنىڭغا رەھمەت لازىم. يول مېڭىۋاتقانلار ھارمىسۇن ھېچقايسىسى. يۈرۈۋەرسۇن يولىدا. يول ماڭالمايدىغانلار ماڭالىغۇدەك ياكى قىلالايدىغان ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلساق، ھەر قاچان ئېسىمىزدە تۇتايلى، ھەر نەرسىنىڭ ئارقىسىدا بىر خەيرى بار. ئالدىن بېشىمىزدا بىزنىڭ خۇدا بار ياراتقانچۇ. بىز بەك جاپا تارتىپ كەتمىگىنىمىز ياخشى بەزىلەردە. ھەممىنى تەڭشەيمىز، ھەممىنى تەڭشىگۈچى بار. قولىمىزدىن كەلگەننى قىلىمىز. قالغىنى خۇدايىمغا. بۇ جاھاندا يىقىلمايدىغان زالىم، ئۆرۈلمەيدىغان مۇستەملىكىچىلىك، دىكتاتورلۇق، يوقالمايدىغان زۇلۇم يوق. يوقىلىدۇ ھەممە نەرسە. ئىنشائاللا، ئادالەت ھەممىمىزگە كېلىدۇ. ھۇزۇرلۇق ياشايلى. رەھمەت سىلەرگە. ئامىن، ئامىن. مەن بۇ گەپلەرگە 100% قوشۇلغانلىقىمنى بىلدۈرۈشتىن سىرت بىرلا ئېغىز گەپ قىلىشنى خالايمەن. ھەقىقەتەن زۇبەيرە ناھايىتى ياخشى خۇلاسىلىدى، مېنىڭ كۆڭلۈمدىكى گەپلەرنى دېدى. توغرا، مەنمۇ شۇ. بىز باشقىلارنىڭ نەتىجىسى بىلەن ھۇزۇر ئېلىشىمىز، خۇشاللىنالىشىمىز. بىزگە بىر ئۇتۇق كەلگەندە، بۇ مېنىڭ ئەمەس، مىللەتنىڭ تونۇلۇشى، مىللەتنىڭكى شەرىپى دەپ بىلەلىشىمىز لازىم. ھەم بۇ داۋانى ھېچكىم شەخسىي مال-مۈلكى ياكى شەخسىي بىر ئادەمنىڭ داۋاسى دەپ قارىماسلىقى لازىم. بۇ بىر مىللەتنىڭ مۇقەددەس بىر داۋاسى. بۇ مىللەت 20 مىليون بولسۇن، 30 مىليون بولسۇن، شۇ پۈتۈن مىللەتكە بۇ داۋا شۇ، ئاشۇ بىزنىڭ پۈتۈن مىللىتىمىزگە تەۋە. شۇنىڭ ئۈچۈن بىز پەقەتلامۇ بۇ مىللەتنىڭ چاكارلىرى، خىزمەتچىلىرى، بىز ئۆزىمىزگە مەن رەھبەر دەپ تەمەننا قويماسلىقىمىز لازىم. ھەر ۋاقىت بىز ئۆزىمىزنى مۇشۇ مىللەتنىڭ خىزمەتچىسى دەپ بىلگەن ۋاقتىمىزدا، داۋا مېنىڭ شەخسىي مال-مۈلكۈم ياكى شەخسىي ئىشىم دېمەي، بىر مىللەتنىڭ خىزمىتىنى قىلىۋاتىمەن دېگەن ۋاقتىمىزدا ھەقىقەتەن ھۇزۇر ئالىمىز. رەھمەت، بەك ئۇزۇن بولۇپ كېتىپ قالدى. كۆپ رەھمەت، ئايتۈرك، ناھايىتى ياخشى سوئاللارنى سورىدىڭىز. مېنىڭ بىرىنچى قېتىم بۇ پائالىيەتكە ئۇيغۇرچە بۇ پروگراممىغا قاتنىشىشىم. مەنمۇ ناھايىتى ھۇزۇر ئالدىم. رەھمەت. رەھمەت سىلەرگە. مېنىڭ ئۈچۈن سىلەرگە شۇ كۆپ رەھمەت دېمەكچى. مېنىڭ ئۈچۈن بەك شەرەپلىك بىر، مەنىلىك بىر سۆھبەت بولدى. مېنىڭ ئەسلى ئىمتىھان ھەپتەمتى شۇنداق جىددىيچىلىكتە ئۆتكەن. بۇ مېنى قايتىدىن كۈچكە تولدۇرۇپ، شۇنچىلىك ھېلىقى كېلەچەكنىڭ قانچىلىك پارلاقلىقىغا قايتىدىن ئىشەنگەن ھېلىقى ئىشەنچ بەردى مېنىڭ ئۈچۈن. ۋە سىلەرگە ئوخشاش مۇشۇنداق مۇھىم، ئاق كۆڭۈل، جىق پۈتۈن ھاياتىنى مۇشۇنداق مۇھىم ئىشلار ئۈچۈن ئاتىغان ئۇيغۇر ئاياللىرى، خانىم-قىزلار بىلەن سۆزلىشىش پۇرسىتى بولغىنى ئۈچۈن مەن ئۆزۈم بەك شەرەپ ھېس قىلىۋاتىمەن. سىلەرگە كۆپ رەھمەت. بەك ياخشى مەنىلىك سۆزلەرنى قىلدۇق. ۋە سىلەرنىڭ مۇشۇنداق جىددىيچىلىكتىمۇ ۋاقتىڭلارنى چىقىرىپ، سۆھبەت قىلىش پۇرسىتىمىز بولغىنى ئۈچۈن مەن بەك خۇشال. ئەڭ ئاخىرىدا، بىر خۇلاسىلەش ئۈچۈن، باشتا سۆھبەتنى باشلىغان جىددىيلىشىپ ئۇنتۇپ قاپتىكەنمەن، بىر سۆزلەپ ئۆتەي دەپ ئويلىدىم. بىزنىڭ بۇ روھىي ساغلاملىق تەشەببۇس گۇرۇپپىمىز 2025-ئايدىن باشلاپ ھازىرغىچە ئاكتىپ بولۇۋاتىدۇ. بىز ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق مۈشكۈل كۈنلەردە روھىي ساغلاملىقىنىڭ قانچىلىك مۇھىملىقىنى ھەممىمىز بىلىمىز دەپ ئويلايمەن ۋە بۇنىڭ ئۈچۈن بىز ياردەم بېرىپ، مۇشۇنىڭغا ئوخشاش مەنىلىك سۆھبەتلەرنى قىلىپ كېلىۋاتىمىز ۋە كېلەچەكتىمۇ يەنە جىق قىلىپ يۈرىمىز. بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق بۇ تەشكىلاتنىڭ بىزنىڭ مۇشۇنداق سۆھبەت قىلىش پۇرسىتى بەرگىنى ئۈچۈن مەن بىر رەھمەت ئېيتاي دەپ ئويلىدىم. سىلەرگىمۇ كۆپ رەھمەت، بەك مەنىلىك بىر سۆھبەت بولدى. ۋە ياخشى سوئاللارمۇ سورالدى، سەيرە مەلىم بەك ياخشى گەپلەرنىمۇ قىلدى. ھەممىڭلارغا كۆپ رەھمەت ۋە چۈشۈڭلار خەيرلىك بولسۇن. رەھمەت. ئامان بولۇڭلار.